أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين. ثم أنزل الله سكينته إلى قوله تعالى: غفور رحيم. مانا بۇ ئاللا تائالانىڭكى ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالانىڭكى ويوم حنين دېگەن سۆزنىڭكى نېمىسى ئۇ؟ بابى. يەنى ھۇنەي كۈننىڭكى ئۆزىدە ئاللا تائالا سىلىگە نېمە قىلغان؟ مانا سىلىگىمۇچۇ نېمە قىلغان؟ ياردەم قىلغان. ئەمدى ويوم حنين دېگەن يۇقىرىقى ولقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين دېگەن ئايەت بار. ئاللا تائالا سىلىگە جىق جايلاردا ۋە شۇنىڭدەك مانا ھۇنەين كۈندىكى بولغان ئۇرۇشتىمۇ ئاللا سىلىگە نېمە قىلدى؟ ياردەم قىلدى دېگەن نېمە گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا سىلىگە بۇندىن بۇرۇن جىق يەرلەرنىڭكى ئۆزىدە ئاللا سىلىگە ياردەم قىلدى. بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى، شۇنىڭدەك خەندەك ئۇرۇشى، ئۇنىڭدىن باشقا بەنى نەزىر، قۇرەيز، خەيبەر، مانا پەتھى مەككە دېگەنلىدەك، مانا شۇ ئۇرۇشلارنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا مۇشۇ جاينىڭ ئۆزىدە شۇ ئۇرۇشلاردا سىلىگە نېمە قىلغان؟ ياردەم قىلغان. يەنە شۇنىڭدەك يەنە ئاللا تائالا سىلىگە مانا ھۇنەين دېگەن جايدا بولغان بىر ئۇرۇش بار. سىلى بىلەن مۇشرىكلار، كاپىرلار ئوتتۇرىسىدا. مانا مۇشۇ ئۇرۇشتىمۇ سىلىگە نېمە قىلغان؟ ئاللا ياردەم قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا مانا مۇشۇنداق ياردەم قىلدىم دەپ، مانا مۇئمىن مۇسۇلمانلارغا ئۆزىنىڭكى مىننەت ۋە ئېھسان قىلغانلىقىنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ ساناۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى يۇقىرىدا جىق جايدا بىز ياردەم قىلدۇق، مەن نېمە قىلدىم؟ يەنى ياردەم قىلدۇق بىز دېگەندىن كېيىن جىق يەرنىڭكى ئۆزىنى بىز ئوقۇدۇق. مانا بېشىدىن تارتىپ مۇشۇ بەدر ئۇرۇشى، بەدر سۇغرا ۋە كۇبرا، ئۇنىڭدىن كېيىن ئۇھۇد ئۇرۇشى، ئۇنىڭدىن كېيىن نەزىر، بەنى قاينۇقا، بەنى قۇرەيزە دېگەنلىدەك مۇشۇنداق ئۇرۇش، شۇنىڭدەك ئۇھۇد ئۇرۇشى، ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئەھزاب، يەنى خەندەك ئۇرۇشى دېگەنلىدەك ۋە بۇ پەتھى مەككە، مەككىنى ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان مانا بۇ ئۇرۇش، ئۇنىڭكى ئارىلىقىدا يەنە جىق ئۇرۇشلار، رىئال، زەكۋان دېگەنلىدەك مۇشۇنداق نېمىدە ئۇرۇشلارنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە ئاللا تائالا جىق يەردە بىز ياردەم قىلدۇق دەپ، ئا يەردە يوم حنين دەپ ئاللا تائالانىڭكى بۇ يەردە مانا ئالاھىدە ھۇنەين كۈنىنىڭ ئۆزىدە سىلىگىمۇچۇ ئاللا ياردەم قىلدى دەپ ئۇنى ئايرىم دېيىشنىڭكى ئالاھىدە نېمە بار؟ ھېكمەت بار. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر بابتا دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇ بابنىڭكى، مۇشۇ ھۇنەين ئۇرۇشى بولغان مۇشۇ مەزمۇندا توختىلىمىز بىز ھازىر دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇنەين. ھۇنەي دېگەن نە؟ ھۇنەي دېگەن نېمە؟ ھۇنەي دېگەن، مانا بۇ مەككە بىلەن تائىپنىڭكى ئارىلىقىدىكى بىر چوڭ بىر سايلىقنىڭكى ئىسمى ھۇنەين دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. شۇ جاينىڭ ئىسمى. بۇ جايدا بىر دانە قۇدۇق باركەن، شۇ قۇدۇقنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىنى ھۇنەين دەپ ئاتىلىدىغان بىر قۇدۇقكەن. ياكى ھۇنەين ئىبنى بىلمە دەيدىغان بىر ئادەم ئۆتۈپتىكەن بۇرۇن. شۇ يەردە بۇلىنىڭكى بالىلىرى ئاشۇ يەرگە چۈشۈپتىكەن. شۇ ئادەمنىڭكى ئىسمى بىلەن ئاتالغان بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. بۇ جاي مانا مەككە بىلەن تائىپنىڭكى ئارىلىقىدا بولغان، مەككىنىڭكى جەنۇب تەرىپىگە ئورۇنلاشقان بىر جاي. ئەمدى بۇ جاينىڭكى ئۆزى مەككە بىلەن ھۇنەيننىڭ ئارىلىقىدا بۇ 40-50 كىلومېتىر ئەتراپىدا، يەنى 10 نەچچە مىل دەيدۇ. مۇشۇ ئەتراپىدا 30-40 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان بىر چوڭ بىر سايلىق، يەنى چوڭ بىر باياۋان. ئۇچ ئەتراپى تاغ بىلەن ئورالغان ئاشتاق بىر نېمە ئۇ جاي. شۇ جاينىڭكى ئىسمى نېمە دېدى ئۇ يەردە؟ ھۇنەين دەپچۇ ئاتالدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەككە مۇشرىكلىرى بىلەن بولغان ئۇرۇشنىڭكى يەنە بىر نېمىسى، ئاشۇ يەردە بولغان نېمە؟ ئۇرۇش. بۇ ئۇرۇش نېمە ئۈچۈن بولغان؟ بۇ ئۇرۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بىز ئاۋۇ يەردە ھازىر سانىغاندەك، ئاشۇ ساناپ كەلگەن ئۇرۇشنىڭكى ھەممىسى دېگەندە غەلىبە قىلغاندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ ھۇدەيبە سۈلھىدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەرەب يېرىم ئارىلىدا ۋە ئۇنىڭدىن باشقا دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىنىڭكى ئۆزىدە ئالاھىدە، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىچۇ بولغان. يەنى ئىسلامنىڭكى گەپلىرى ھەممە يەرگە نېمە قىلغان، تارالغان. تارالغاندىن كېيىن تازا ئىسلام دىنىنىڭكى ئەرەب يېرىم ئارىلىدا تازا راۋاجلىنىپ، تازا تەرەققىي قىلىپ، تازا ئۇچقاندەك بىر نېمە ئۇ ۋاقتى. چۈنكى مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئەرەبلەرنىڭكى كۆپىنچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زادى مەككىنى ئازاد قىلالامدۇ، قىلالمامدۇ؟ قىلسا، بىز ئۇ چاغدا ئۇنىڭغا ئەگىشىمىز. بولمىسا، بىز ئۇنىڭغا نېمە قىلمايمىز، ئەگەشمەيمىز دەپ كۈتۈپ تۇرغان ئادەملەر ناھايىتى نېمىتى ئۇ قەبىلىلەرنىڭ ئۆزى جىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى فەتھى قىلغاندىن كېيىن، بۇ ئىش رەسمىي ئەمەلگە ئاشقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە، مانا، بۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ، تەرەپ تەرەپتىن مۇسۇلمانلار، مانا، ئەرەبلەرنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇشقا كەلگۈدەك تەگدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇدەيبىيە ئۇرۇشىنى قىلغاندىن كېيىن، 10 يىل كېلىشىم قىلدى، ئۇرۇشمايمىز دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا، قۇرەيش كاپىرلىرى بىلەن بولغان ئۇرۇشنىڭ ئۆزى تىنچلىق ھالەتكە كەلگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئەڭ راھەت، ئازادە، ھېچقانداق بىر نەرسە، دۈشمەننىڭكى قارشىلىق ئۇچراشمىغان ھالەتكە شەكىللەنگەنلىك، بۇنىڭ بىلەن ئاندىكى دەۋەتنىڭ ئۆزىنى رەسمىي نېمە قىلدى؟ باشلىدى. باشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە شۇڭا بۇنىڭ بىلەن تۇرالماي، بۇنى تۇرالمىغاندىن كېيىن مەككىنىڭكى جەنۇب تەرىپىدىكى ھاۋازەن، سەقىپ، يەنى تائىپ، مانا مۇشۇ تەرەپتىكى چوڭ قەبىلىلەر، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئون، يەنە بىر قانچە شۇ تەرەپتىكى مۇسۇلمان بولماي قەبىلىلەرنىڭ ئۆزى بىرلىشىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھاۋازىننىڭكى مەسئۇلى سەييىدى بولغان مالىك ئىبنى ئەۋف نەسرى دېگەن ئادەمنىڭكى قوماندانلىقىدا شۇ مۇسۇلمانلارغا ئۇرۇش قىلغانغا بىر ئىتتىپاق تۈزدى. ئىتتىپاق تۈزەپ، بۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە 30 مىڭ ئەتراپىدىكى ئىنسانلارنىڭكى ئۆزىنى بۇ يەرگىچە ئۇرۇش قىلىمىز دەپ ئەكەلدى. بۇنى ئەكېلىش يەنە بىر تەرىپى، ئالاھىدە نېمە قىلغان، بىر نېمە قىلغان تەرىپى، ئۇ چاغدا مالىك ئىبنى ئەۋف نەسرى دېگەن ئادەم شۇ 30 مىڭ چىققان قوشۇننىڭكى ھەر بىرىنىڭكى بالا-ۋاقىلىرى، ئاياللىرى، شۇنىڭدەك مال-مۈلۈكلىرى، ئالتۇن-كۈمۈشلىرى، مانا قوي، تۆگە دېگەندەك پۈتۈن مال-ۋاقىلىرى، بالا-ۋاقىلىرى تاللاپ بىللە ئەچىقىشقا بۇ يەرگە بۇيرۇق قىلدى. نېمىشقا دېگەندە، مانا ئەگەر بىز ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ قالساق مۇھەممەد بىلەن، ئۇ چاغدا ما بىزنىڭكى ما ئادەم قېچىپ كەتمەيدۇ، ما بالىنى دەپ بولسىمۇ قېچىپ كەتمەيدۇ مال-مۈلكىنى دەپ. دەپ، بىچارە ئادەمنىڭ ئۆزىنى ئاشۇ ئۆزىنىڭ يۇرتىدىن، مانا ئاشۇ سۈرۈپ ئەچىقىپ، بالىلىرىنى سەن چىقىسەن دەپ، بىر نېمە قويماي، پۈتۈن ئۆي-ۋاق قېلىپ قالسىمۇ، تامدىن، ئۇنىڭدىن باشقا ئاغىدەك نەرسىنى ھەممىنى ئېلىپ، ئاشۇ كۆتۈرۈۋېتىپ، ئاشۇ ئۇرۇشقا ئەچىقتى. شۇ چاغنىڭ ئۆزىدە دەرىت دەيدىغان بىر ئادەم باركەن، 160 ياش ئەتراپىدا كىرگەن. بۇنىڭكى مالىك ئىبن ئەۋنىڭ نەسرىنىڭكى بۇ پىلانىغا قارشى چىقىدىكەن. دېگەندەك، ئوبدان ئىش قىلمىدىڭ سەن، مەن بۇنى قىلمايمەن دەپ، 160 ياش ئەتراپىغا نېمە قىلىدىكەن. قاندىن كېيىن بۇ مالىك ئىبن ئەسىرنىڭكى ئۆزى ئۇنىمايدىكەن. ياق، مۇشۇنداق قىلمىساق بولمايدۇ دېگەن ئاماغۇ دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم مەسلىھەت قىلىدىكەن. بىز ھۇنەين دېگەن يەرگە چۈشىلى. بۇ چوڭ بىر سايلىق يەر، چوڭ مەيدان. ئۇنىڭ ئەتراپى دەرەخ، مۇشۇ تاغ بىلەن ئورالغان جاي. بىز شۇ 30 مىڭ ئەسكەرنىڭ ئۆزىنى ئاشۇ يەردە يوشۇرۇپ، مۇھەممەد ئاشۇ يەردە كېلىدۇ ئادەملەرنى. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز شۇ چاغ بىر ئۆلگۈچە كىرىپ، ھەممىنى بىراقلا ئەتراپىنى بېسىپلا مۇشۇنداق يوق قىلىمىز دېگەندىكىن، ھە ماقۇل دەپ ئۇنىڭكى پىكرىگە قوشۇلۇپ، شۇڭا ئۇلار ئۇ يەرگە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشنىڭكى ئالدىدا بۇ يەردە ئاندىن كېيىن ئاشۇنداق مۆكۈندۈرۈپ تۇرىدىكەن. ئەمدى بۇ ئادەم دەيدىكەنكى، شۇ ۋاقىت ئۆزىدە سەن بۇنداق ھالەتتە، سەن بالا-ۋاقىڭ ئاچچىق ھالەتتە سەن غەلىبە قىلالمايسەن مۇھەممەدكە. سەن ئۇنداق قىلساڭ ئوبدان ئىش ئەمەس دېسىمۇ ئۇنىماي ئاشۇنداق قىلىدىكەن. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلىنىڭكى ئاشۇنداق ھالەتتە بولغان بىر خەۋىرىنى ئاڭلايدۇ. خەۋىرىنى ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئەۋەتىدۇ. ئادەم ئەۋەتكەندىن كېيىن ئۇنىڭ ئىسمى بىر ئادەمتى. بۇ ئادەمنى ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەردىكى راست ئاشۇ مالىك ئىبن ئەۋن نەسرىنىڭ گېپىنى دەيدىكەن. بىز ئەتە مانا ئۇرۇش قىلساق، بىز تۇيۇقسىزلا ئەتراپنى يوشۇندۇرۇپ، ئۇرۇقنىڭكى، ئۇ يەرلىك ئەسكەرنىڭ ئۆزىنى، ئۇ چاغ بىر ئۆلگۈچە بىر ئادەملەر ھۇجۇم قىلىپ، بۇنى ئەتراپ قورشاپلا، ئۇنى يۈگۈرۈپ باشقا كەلدى، مۇشۇنداق قىلىمىز دېگەن گەپنى ئاڭلايدىكەن. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپ، يەنە بىر ئادەمنى ئەۋەتىدىكەن. دېگەندەك ئۇمۇ شۇنداق دەپ كەلگەن. ئۇنداق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن، ئەمىسە بۇلار بۇ يەرگە كېلىپ بولغۇچە بىز ئاشۇ يەرگە بارىمىز، دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن 10 مىڭ ئەتراپىدا كەلگەن، مەدىنەدە كەلگەن مۇھاجىر ۋە ئەنسارلاردىن ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەردىن بولغان كىشىلەر بىرلىكتە، شۇنىڭدەك مەككىنىڭكى ئۆزىدە مانا مۇسۇلمان بولغان 2 مىڭدەك، يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزى قوشۇلۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قوشۇنى 12 مىڭ ئەتراپىدا بولىدۇ. 12 مىڭ. يەنى ئۇنى 2 مىڭ ئەتراپىدىكى، يېڭىدىن قوشۇلۇپ، ئەمدى تېخى مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭ چوڭلىرى بار، ھەر خىل ئادەملىرى بار. تېخى ئەمدى مۇسۇلمان بولغان ئادەمدىن تۇلقا دەيدۇ ئەنە. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىر مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا ھېچقانداق قىلماي ياكى ئۇنى ماللىرىنى مۇسادىرە قىلماي ياكى ئۆلتۈرۈپ ياكى ئومۇمىي ئۇنداق قىلماستىن، بۇلار ئازاد دەپ قويۇۋاتقان كىشىلەر بۇلار. بۇنىڭكى ئىسىملىرىنى شۇ ۋاقىت ئۆزى 2 مىڭ ئەتراپىدىكى كىشىلەرنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ تۇلقا دەپ ئاتالدى. تۇلقا مۇشۇ ئادەم بىلەن بىرلىكتە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە قاراپ يولغا چىقىدۇ. يولغا چىققاندىن كېيىن شۇ مەككە بىلەن بۇ ھۇنەيننىڭكى ئارىلىقى بىر 60-70 كىلومېتىر، 3 كۈنمۇ مۇشۇنداق ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇ ئارىلىقتا مۇسۇلمانلارنىڭكى بۇنداق بىر ئەسكەرنى بۇرۇن ئۇنداق كۆرۈپ باقمىغاندىن كېيىن، مەسىلەن، بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭكى ئەسكەرلىرىدىن ھەر تەرەپتىن سانى ۋە قورال جەھەتتىن تۆۋەن ھەم ئاز. شۇنىڭدەك مانا، مۇتە ئۇرۇشى بولدى دەيدۇ. مانا مۇشۇ ئۇرۇشلاردا سان ئاز. ئۇنداق بولغاندىكىن بۇلار 10-12 مىڭ ئادەم قاراپ باقسا، يېڭى مەككىنىڭ ئەڭ قوماندانلىرى بار، ئېسىل قوراللىرى بار. ھەم ئۆزىمۇ بۇرۇنقىدەك بۇ 1700، 500-600 ئەمەس. مانا 12 مىڭ ئادەم. 12 مىڭ ئادەم بولغاندىكىن بۇلار ئۆز ئۈستىدىن شۇنداق مەغرۇرلىنىپ، ھە، بۈگۈنكى كۈندە بىز ئەمدى مەغلۇپ بولمايمىز. ئۇرۇشۇپ قالساق بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىز غەلىبە قىلىمىز، دەپ، مانا بۇ گەپنىچۇ دېيىشىدۇ. دېيىشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆز-ئۆزىدىن بۇنىڭ چۈشەنچىسىدە دۈشمەن تەرەپنىڭكى ئۆزىنى غەلىبە قىلىشتا، ئۇنى مەغلۇپ قىلىشتا جەزمەن ماددىغا لازىم. توغرا، ماددىغا لازىم. ماددا ئۇ نېمە؟ ئەسكەرنىڭكى سانى، يەنە بىرسى ئىشلىتىۋاتقان قورال. بۇنى قاراپ ئۆز-ئۆزىدىن پەخىرلىنىپ، ئاللا ھەر قانداق نەرسىنىڭكى ئىگىسى، ياردەم قىلىدىغان ھەقىقىي كۈچ ئاللا دېگەن نەرسە بۇلار دېگەن ئۇنتۇلۇپ قالىدۇ. ئۇنتۇلۇپ قېلىپ، ھە دەپ ئۆزى غەپىرىك، مەغرۇر، مۇشتاق بولغاندىن كېيىن، شۇڭا ئاندىكى بۇلار شۇ ھۇنەينگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن ھېلىقى دۇرەيد دېگەن ئادەمنىڭكى ئاشۇ دېمىسىلەر بۇ ئەتراپ بىراقلا ھەممىسى بۇ ئوقيا ئاتىدىغان قوماندانلار ئىكەن. قوماندانلار بولۇپ، بۇلارنىڭكى ئۆزى شۇڭا بىر ئادەم شۇ تەرەپتىن بىراقلا چىقىپ، بۇنى بىرلا ئاتىدۇ ئوقنى، ئۇ ئەتراپتىن بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى تىرە-پىرەڭ بولۇپ كېتىدۇ. تىرە-پىرەڭ بولۇپ كەتكەندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئەبۇ سۇپيان ھارىس ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ساھابە، شۇنىڭدەك بىر رىۋايەتتە 80، يەنە بىر رىۋايەتتە 100. 100دەك ئادەمنىڭ ئۆزى شۇ ئەسكەر ئاشتاق كېلىۋاتسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەتئىي شىك تۇرۇپ، ھەي، كەتمەڭلار، مانا ئۆزىنىڭ ئوقۇيدىغان شېئىرى بار، تۆۋەندە ئوقۇيمىز. ھە، شۇ شېئىرنى ئوقۇپ، مەن ئەنە نەبىييۇ، ئەنە نەبىييۇ لا كەزىب، ئەنە ئىبنى ئابدۇل مۇتتەلىب دېگەن بۇ نېمىنى، نەشىدنىچۇ ئوقۇيدۇ. ئوقۇغاندىكى شۇڭا ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇيرۇق قىلىدۇ. بۇيرۇق قىلىپ، ئاۋازى بەك يۇقىرى ئىكەن. سەن توۋلا. نېمە دەپ توۋلايمەن؟ توۋلىغان سەن توۋلايسەنكى، يا رىزۋانى شەجەرە، ھېلىقى دەرەخنىڭكى تەتىدىگە نېمە، بەيئەت قىلغان نېمە كىشىلەر. يا ئەھلى بەقەر سۈرە دېگەندەك مۇشۇ قىچىغاندىكى ۋاي بىز دەپ ئاندىن كېيىن بۇلار قايتىدىن ئۇچان ئىزدەپ بىر يەرگە ئەتراپقا ئولىشىپ، شۇنى ئاندىن كېيىن بىرلىكتە ئۇلار بىراقلا قايتىمۇ ھۇجۇمغىچۇ ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن ئاندىن كېيىن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا دۇئا قىلىدۇ. دۇئا قىلىپ، دۇئانىڭكى ۋەدە قىلغان شۇغا ئاساسەن ئىجابەت قىلغىن دەپ، ئۇ شۇ دۇئا قىلىش، دۇئانى ئىجابەت قىلىش بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ مەككە مۇشرىكلىرىغا ئالغان ئاشۇ توپنى چېچىش بىلەن، شۇنىڭ بىلەن ئۇلار ئاللا مانا رەسمىي ياردەم قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ھاۋازىن قەبىلىسىنىڭكى ئاشۇ مۇشرىكنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام توپ ئاتقاندىكى توپىنىڭ ئۆزى كېيىن، بالىلىرى مۇسۇلمان بولغان دەيدۇ، شۇ مۇسۇلمان بولغان بالىلىرىنىڭكى ھېلىقى ئاتىلىرىنىڭ دەپ بەرگەن گېپىدە، شۇ چاغدا ئاتقان ئاشۇ توپى دېگەن چاڭ-توزاڭ بولۇپ، كۆزىمىز، ئاغزىمىز توپىغا شۇنداق تولۇپ كەتكەن دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە مانا پەرىشتە بىر چۈشۈپتىكەن ئاللانىڭكى ياردىمى بىلەن. شۇنى بۇلار مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ يەردە چۈشۈپ كۆرۈپتىكەن. مانا مۇشۇ ئىش بىلەن ئاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلغاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن بۇ ئەسكەرنىڭ بىر قانچىسى شۇنىڭ بىلەن بالا-ۋاقىلىرىنى، مال-مۈلكىنى ھەممىنى تاشلاپ قېچىپ كېتىدۇ. قېچىپ كېتىپ، بىر قانچىسى ئۇ يەردە تائىپقا چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن جىئاران باشقا يەرگە قېچىپ كېتىدۇ. قېچىپ كېتىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئالغان ئولجىنىڭ ئۆزى، مانا ئۇلار ئېلىپ چىقىشتا 40 مىڭ ئەتراپىدا قوي. مانا 40-60 مىڭدەكمۇ تۆگە. ئۇنىڭدىن باشقا مال-مۈلۈك، ئۇنىڭدىن باشقا ئاياللىرى، بالا-ۋاقىلىرىنىڭ ھەممىنى بىللە ئەچىققان بۇلار، بۇنى ھەممىنى ئولجا ئالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېلىقى ئىككى ئادەمنىڭ بىرسى ئەۋەتكەن ۋاقىتتا، يا رەسۇلاللا، بۇلار دېگەن بالا-ۋاقىدىن تارتىپ، مال-مۈلۈك، قوي، كالىدىن تارتىپ، ھەممىنى ئەچىقىپتۇ دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەنكى كۈلۈپ، ھە، ئۇنداق بولسا ئەتە مۇسۇلمانلارنىڭ غەنىيمىتى بولىدىكەن، ئولجىسى بولىدىكەن، دەپ شۇنداقچۇ دەيدۇ. مانا شۇنىڭغا ئاساسەن، ئۇلار ئۇ يەردە ئولجا ئالىدۇ. ئالغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئولجىنى تەقسىم قىلىشتا، يەنى ساقلاپچۇ تۇرىدۇ. ئۇنىڭ قالدۇقىنىڭ كۆزىنى تۆۋەندە كېلىدۇ، تائىپ ئۇرۇشى دەپ. قالغان قالدۇق قېچىپ كەتكەنلەرنى ئۇ يەردە تۇتۇپ، ئۇنىمۇ ئەۋەش كەلتۈرىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغۇچە ماڭىدۇ. تائىپقا ماڭىدۇ ئەمدى. تائىپقا ئۇ يەردە بىر قانچە كۈن تۇرۇپ، ئۇنى مۇھاسىرىگە ئېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە كېلىشىپ، شۇنىڭ بىلەن قايتىپ چىقىپ كېلىدۇ. يەنى ھۇنەين ئۇرۇشى دېگەن مانا مۇشۇنداق ئۇرۇش. بۇ ئۇرۇشتا جىق دەرسلەر بار. بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالغان شۇ ئولجىنىڭ ئۆزىنى مەككە مۇشرىكلىرىدىن يېڭىدىن مۇسۇلمان بولغان، يەنى ئەسلى مەككىلىكنىڭ ئۆزىگە مانا يۈزلەپ، يۈزلەپ تۆگىلەرنى چۈشۈپ بېرىدۇ. ئەبۇ سۇپيان، سافۋان ئىبنى ھەكەم، ھەكىم ئىبنى ھىزام دېگەن مەككە مۇشرىكلىرىنىڭ كاتتىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا باي، مۇتەبەر ئىنسانلارغا ئاشۇ تۆگە كالىنى يۈزلەپ، يۈزلەپ بېرىۋاتىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، بۇ سىياسەت، بۇ ئىشنى يۈرگۈزۈشتە، ئۇلارنىڭكى يېڭىدىن ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن، ئۇلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزى ئىسلام دىنىغا مايىل قىلىش. چۈنكى ئۇلار ماددىغا ئومراق. چۈنكى كاپىر دېگەن ئاشتاق. ئەمدى ئۇ ئەمدى مۇسۇلمان بولدى، شۇنداق بولسىمۇ، رەسمىي ئۇنداق قىلىپ بولالمىغان، ئۇنداقچۇ قىلىپ بولالمىغان. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قېتىمقى ئۇرۇشنىڭ ئۆزىدە يېڭىدىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم قەست قىلغان، ئۆلتۈرىمەن دەپ. ئۇنىڭدىن باشقا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىن يەنە گەپ قىلىپ، ۋاي دەپ مەسخىرە قىلىپ، مۇشۇ ئادەم قىلالامدۇ ئۆزى، ھاۋازىن قەبىلىسى دېگەن ناھايىتى مەرگەن، شۇنداق ئۇستا ئادەم تۇرسا ئۇرۇشتا دېگەنلىدەك ئاشۇنداق گەپلەر قىلىپ، رەسمىي مۇسۇلمان بولۇپ بولماي، كۇپۇرنىڭ قىلىقىنى قىلىدىغان ئاشۇنداق ئادەملەرچۇ چىققان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزىنى بۇ رەسمىي مال بېرىش ئارقىلىق غەنىيمەتنى ئۇلارغا توپ، ئاشۇ جىق جىق ئاشۇنداق مانا توپ توپ بېرىش ئارقىلىق ئۇلارنى ئۆزىنى، ئۇلارنى ئىسلام دىنىغا مايىلچۇ قىلغان قەلبىنى. ئەمما شۇ چاغدا قالغان ئەنسارلار شۇنداق تۇردىمۇ؟ ئۇنداق تۇرمىدى. تۇرمىغاندىن كېيىن ئەنسارلارنىڭ ئۆزى ئاچچىقى كەلدى. بۇ نېمە دېدى ئۆز ئىچىدە؟ بىز ئۇرۇشنىڭ ھەممىنى بىز قىلىمىز. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنسارلارنىڭكى ئۆزىدىمۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا تۇرغانلار قېچىپ كەتمەيدۇ. شۇ ئاساسەن ئەنسارلار ئىكەن. بۇ ئۇرۇشنىڭ جىقلىرىدا ئەنسارلار ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كەلدى، تۆۋەندە ئوقۇلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام راست مۇشۇنداق گەپ كەلدى، راستمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار شۇنداق دەيدۇ. سەئد ئىبن ئۇبادىنى ئەۋەتىدۇ، شۇنداق دېگەندىن كېيىن بۇ گەپنى دەپ، مەن، مانا بۇلار بۇ پۇلنى ياخشى كۆرىدۇ. مانا پۇلنى ياخشى كۆرىدۇ. ئاللا تائالا سىلەرگە مۇشتاق، مۇشتاق قىلىڭلار، ئۆز ئوتتۇرىڭدا شۇنداق كەمبەغەلتىڭلار، ئىتتىپاقسىزلىقىڭلار، مۇشتاق قىلىشىڭلار سىلەرنى ھىدايەت قىلدى. مۇشتاق ئەمەسمۇ دېگەندە، ھە دەيدۇ. ئۇنداق بولسا بۇلار مۇشۇ دۇنيا بىلەن پۇلغا ئېلىپ كەتسۇن، پۇلغا نېمە قىلسۇن. سىلەر ئاللانىڭ رەسۇلى بىلەن مەن بىلەن كېلىشكە رازى بولمامسىلەر دېگەندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى ساھابىنىڭ ئۆزى رەسمىي ھەممىسى، ئەنسارلارنىڭ ئۆزى يىغلاپ، شۇ ياش ئېقىپ ھەممىسى دېگەندە، يا رەسۇلاللا، بىز رازى بولدۇق. بولدى. نېمە قىلسا مەيلى، بىز ھېچقانداق پۇلنى قىلمايمىز دەپ شۇڭا رازىلىق بىلدۈرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئولجىنى تەقسىم قىلغان ۋاقىت ئۆزىدە يەنە شۇنداق بىر ئادەملەر چىققان. بۇ تەقسىماتنىڭكى ئۆزى، ئولجىنى تەقسىم قىلىشنىڭ ئۆزى ئادىلچۇ بولمىغان. توغرىچۇ بولمىدى بۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئادىل ئىش قىلمىسا كىم قىلىدۇ؟ دېگەن مانا مۇشۇنداق ئىشلارمۇچۇ بولغان، ناھايىتى جىق ئىش بولغان بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە. شۇڭا بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن كەلگۈسىدىكى مۇسۇلمانلارنىڭكى كاپىرلار بىلەن ئۇرۇش مەسىلىسى، ئۇرۇشنىڭكى نېمىسىدە مۇشۇنىڭدىن دەرس ئالسۇن. مۇشۇنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئىبرەت ئالسۇن، ئۈلگە ئالسۇن دېگەن سەۋەبتىن، مانا ھۇنەين دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىچۇ بار. قىيامەتكە دەم ئاللا تاماملاشتۇرسۇن دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ئاجايىپ جىق نېمىلەر بار؟ نېمە دەرسلەرچۇ بار. يەنى ئۇ قەۋم ياردەمنىڭ نېمىسى ماددىغا قىلماڭ. توغرا، ماددىي دۇنيادا ئۇنىڭ ھەممىنى قىلىسىز. لېكىن ھەقىقىي مانا ياردەم بېرىدىغان كىشى زات كىم؟ ئاللا. مانا بۇنى نېمە قىلىدۇ ئاساسىي؟ چۈنكى ئۇلار نېمە قىلغان ئەسكەرلىرىگە، قورالغا قاراپ، ھەممىسى ئەمدى بىز نېمە قىلىمىز دەپ، مۇشۇنداق ئۆز ئىچىدە دېيىشىپ، ھە دەپ، مۇشۇنداقچۇ ماڭغان، غەپلەت، كىبىر، مەغرۇر، مۇنداق بىر. بۇنى ئاندىن قانداق قىلدى؟ بىرىنچى قۇرۇش بىراقلا ئاندىن كېيىن مانا مەغلۇپ بولغان، تاس قالدى شۇ يەردە. ھەممە تېرە-پىرەڭ بولۇپ كەتتى. مانا بۇ ئۇرۇش مۇشۇ ھىجرەتنىڭكى 8-يىل شاۋۋال ئېيىنىڭكى 10-كۈنى. ياكى بولمايدۇ، 6-كۈنى مانا ئۇ يەردىن، مەككىدىن يولغا چىقىپ، 10-كۈنى شۇ ھۇنەينگە بېرىپ، ياكى 13-كۈننىڭكى ئۆزىدە بولغان ئۇرۇشنىڭ ئۆزىچۇ شۇ. مانا بۇ ئۇرۇش تارىخى مىلادىينىڭكى 630-يىلى 10-ئاينىڭكى مانا 20-سى ئەتراپى، نېمە، 1-ئاينىڭكى 20-سى ئەتراپىدا بولغان نېمە ئۇ ئۇرۇش. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھۇنەين ئۇرۇشى دەيمىز. مانا بۇ ئۇرۇشنىڭكى مانا قىسقا ئەھۋالى ۋە بولۇش سەۋەبى ئۆزىچۇ شۇ. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە بىكاركى بۇ ئۇرۇشقا تاجاۋۇز شەكلىدە يوق. پەقەت سۇيىقەست قىلىش ياكى بولمايدۇ خارلاش ياكى بولمايدۇ تاجاۋۇز قىلىپ كېلىمەن دېگەن ۋاقتى ئۆزىدە ئاندىكى بۇ مەدىنەم ياكى ئۇ يەر باستۇرۇپ كەلگەندىكى بىز بېرىپلا ئاياغ قىلىمىز دېگەن ئۇرۇشنىڭ ھەممىسى دېگەندەك مۇداپىئە قىسمىدا بولدى. ھەرگىز تاجاۋۇز شەكلىدە بولغان ئۇرۇش ئاساسەنچۇ يوق. نېمىدە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئۇرۇشىدا. مانا مۇشۇ ئۇرۇشنىڭ ئۆزىمۇ مەككىنىڭكى ئۆزى، مانا، مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزى ئۇ كېلىشىمنى بۇزدى. بۇزغاندىن كېيىن ئۇلار كېلىشىمگە ئەمەل قىلمىدى. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن بۇنى ئىنتىقام ئالىمىز دەپ ئۇ يەرگىچۇ باردى. مانا بۇ ھۇنەين ئۇرۇشىمۇ شۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە نېمە قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇلار مانا 30 مىڭ ئەتراپىدىكى مانا بەنى سەقىف، ھاۋازىن دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا ئەتراپىدىكى جىق قەبىلىلەر بار. ئۇلار بىرلەشتۈرۈپ 30 مىڭدەك ئادەمنى باستۇرۇپ تەييارلىق قىلىپ، ئاشۇ مەككىگە يېقىن كېلىپ بولىدۇ. ھۇنەينگە بىز ئەكېلىدۇ. شۇڭا ئۇ يەردە ئۇنى بىر تەرەپ قىلىمىز دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئۇرۇش شۇ ھۇنەين ئۇرۇشىدىچۇ بولغان. ھاۋازىن دەيدۇ، ھاۋازىن دېگەن قەبىلە. مانا مۇشۇ ھۇنەين كۈنىنىڭ ئۆزىدە ئاللا تائالا سىلەرگە نېمە قىلدى؟ ياردەم قىلدى. إذ أعجبتكم كثرتكم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا سىلىنى، سىلىنىڭكى كۆپلۈكىڭلار نېمە قىلدى؟ سىلىنى ھەيران قالدۇردى. ۋاي، بىز دېگەن ھەم ئۇرۇشتۇق، ئەمدى ئاي كاپىرلار ئۇرۇشىمىز دەپ كېتىپ بارىمىز دەپ ئىككى تەرىپىگە شۇنداق، شۇنداق قارىشىپ بۇلار، ھە، ئەمدى بىز رەسمىي غەلىبە قىلىمىز. بىز دېگەندىكى ئەسكىرىمىز جىق، قورالىمىز ئەمدى رەسمىي سەرخىل بولدى. ئانداق غەلىبە قىلىمىز، دېدى بۇلار. دەپ، مانا بۇ ماددىي دۇنيانىڭكى نېمىسى بولغان، مانا قانۇنىيىتى بولغان قانۇنغا ئاساسەن بۇ ئىشنى شۇ قىلمىدى. يەنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە يەنە بىر دەرس چىقىدۇ. بىر مۆمىن مۇسۇلمان كاپىرنىڭكى ئالدىدا مانا ئاللا توغرا ياردەم قىلىدۇ، ئىگە نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئىگە چىقىدۇ. شۇ ياردەم قىلىش، ئىگە چىقىلىش ئۆزىدە جەزمەن ماددىي دۇنيانىڭكى قانۇنىيىتى نېمە، قانۇنىيىتىگە رىئايە قىلىش ئارقىلىق شۇنىڭكى سەۋەبى بىلەن شۇ يول بىلەن ئاندىن ياردەم قىلىدۇ. بۇنىڭدىن باشقا ياردەم قىلىش ئەھۋالى پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇشنىڭ پەۋقۇلئاددە بولسا، ئاللاغا شۇ كىشىلەر، شۇ جامائەتلەر ئۇرۇش قىلماقچى بولغان، جىھاد قىلماقچى بولغان ئادەملەر مانا ئاللاغا يارىسا، ئاندىكى شەرت تۈزسە قىلىدۇ. مۆجىزە خاراكتېرلىك. بولمىسىچۇ؟ يوق. ئۇنىڭ ئۈچۈن شۇ بۇنداق بىر ئىش قىلماڭلار. ھەرگىز مەغرۇر بولماڭلار، ئۆزۈڭ كىچىككىنە بىر نەرسىگە قاراپ، ۋاي نېمە قىلدى، پوپو نېمە قىلدى، ئۇنداق قىلماڭلار دەيدۇ. مانا بۇ مۆمىننىڭ نېمىسى؟ بۇ بىر سۈپىتى. ھەم مۇجاھىدنىڭ سۈپىتى. ئۆزى كىچىككىنە قورالنى، كلاشنكوف ياكى بۇرۇن قېلىپ قالغان قورالنى ئاپىرىپ، نېمە قىلسا، ۋار-ۋۇر قىلىپ، جاۋۇر قىلىپ، ھەپسىز قىلىپ كەتتۇق دەپ ۋارقىرىشىپ، بۇ توغرا. مۇسۇلماننىڭكى ۋە مۇجاھىدلارنىڭكى، مۆمىنلارنىڭكى قەدرىنى ۋە ئابرۇيىنى كۆتۈرۈش كېرەك. ئۇ توغرا. لېكىن رەسمىي بولغان ۋاقتىدا ھەر ئىشنى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن، مانا ئەستايىدىل، مانا ھەر بىر نەرسىنى ناھايىتى كەمچىلىك بىلەن بۇنى ناھايىتى چوڭقۇر نېمە قىلىش، ئويلاش كېرەك. بۇنى قىلىش كېرەك. ئاندىن غەلىبە قىلىدۇ. ئۆزىنىڭ قورالى، 100 يىلنىڭ ئالدىدا قورال. ئەمما تاكتىكا ۋە نېمە، ئۇنىڭ بىلەن بۇنى قىلىدۇ، ئۇنداق بولمايدۇ. ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇنداق بولمايدۇ. شۇڭا بۇ ئۇرۇش مۇجاھىدلار بىلەن مانا بىر شۇنداق جىق ئۇرۇشۇپ، ئاشتاق قىسمى، يەنى بىر ئىسلامىي دۆلەتنىڭ ئۈستىدىن نېمە قىلالماي، غەلىبە قىلالماي، مۇشۇ ھالەتكە كېلىشتىكى بىر سەۋەبىچۇ شۇ. ئۇنىڭ باشقا جىق سەۋەب بولۇشىچۇ مۇمكىن. شۇنىڭ بىلەن فلم تغن عنكم شيئا. مانا مەنپەئەت قىلمىدى سىلىنىڭكى بۇ كۆپلۈكۈڭلار سىلىگە ھېچقانداق بىر نەرسە ئېلىپ كەلمىدى. قانداق بولدى ئاندىن؟ ئاشا بېرىپ يوپۇرۇلۇپ كىرىپ، شۇنى ئەسكىرىنىڭ چىقىپ ئەتراپ قورشاپ، بىراقلا ئۆلتۈرۈپ، باستۇرۇپتۇ، تېرە پىرەڭ بولۇپ كەتتىڭلار. يەنى دېمەك، بۇ كۆپلۈك بىر نەرسىنى ھەل قىلىدۇ. قورالنىڭكى جىقلىقى، ئەسكەرنىڭ جىقلىقى ھەم قورالنىڭ خىللىقى ۋە ئەسكەرنىڭكى مۇشۇنداق مەشىق قىلىپ ئەڭ يۇقىرى دەرىجىدىكى ماھارىتى دېگەن ئۇچۇ سىزگە پايدا قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ پايدا قىلمايدۇ. وضاقت عليكم الأرض بما رحبت عليه، بما رحبت. مانا زېمىننىڭ ئۆزى كەڭ تۇرۇلغان سىلىگە نېمە بولۇپ كەتتى؟ تارتىپ كەلدى. ئاي، قاچىدىغان يەر تاپالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق كەڭ زېمىن تۇرسا، ئاي، ئۆلمىسەك بولدى دەپ ئاشتاقچە بولۇپ كەتتىڭلار. ثم وليتم مدبرين. ئاندىن كېيىن سىلەر قانداق قىلىڭ شۇ ۋاقىت ئۆزىدە ئاشتاق تارىكىپ، ئارقىلاپ قاچتىڭلار، مەغلۇپ بولدۇڭلار، دەيدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ چۈشۈپ تۇرۇشى بىلەن، مانا ئاش جەزمەن ئاش ئۆزىنىڭكى ھېلىقى دۇلدۇل دەيدۇ، ئاق، ئاش قېچىنىڭ ئۈستىدە تۇرۇشى بىلەن، ئاش قىچىرىشى بىلەن مۇستەھكەم تۇرۇشى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام قوغداپ يەنە بىر قانچە كىشى بار، يەنە 70، 80، 100دەك كىشىنىڭ ئۆزى مۇستەھكەم تۇرۇشى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى ئاللا تائالا؟ ئاندىن كېيىن چۈشۈردى ئاللا تائالا ئۆزىدىكى سەكىنىتىنى. قورقۇنچ دېگەن بىر بالا، مانا ئالدىنقى دەرسىمدە دېيىلدى، ئەنە، ئۇھۇد ئۇرۇشىدا. شۇنىڭ بىلەن ئاللا ئۆزىنىڭكى سەكىنىتى، ئۆزىنىڭ پەيغەمبەر ۋە مۇئمىنلارغا نېمە قىلدى؟ چۈشۈردى. ئايەتنىڭ ئاخىرى شۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن بىر يەرگە كېلىپ، قايتىدىن مانا ھۇجۇم ئويۇتۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى بۇلار؟ قىلدىڭلار، غەلىبە قىلدىڭلار، دەيدۇ. مانا ئاللا تائالانىڭ غەپۇر رەھىم دېگەن ئايەت ئۈستىگە دەيدۇ. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدە بۇ بابنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇ يەردە توختىلىمىز، دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ مەزمۇنى مۇشۇ. مانا، بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى مانا مۇشۇ ئەھۋالچۇ، قىسقا ئەھۋالى مانا مۇشۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن ئابدۇللا ئىبن نۇمەير. دېدى ئۇ ئابدۇللا، ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبن ھارۇن. دېدى ئۇ يەزىد، خەۋەر بەردى بىزگە ئىسمائىل، كۆردۈم مەن، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قولىدا بىر ئۇرغان ئىزنىچۇ كۆردۈم. قاراپ قالسا بىر قولدا بىر قىلىچ، نەيزە ئۇرغان بىر ئىز باركەن. يەنى نېمە ئۇ؟ يەنى بۇ ساقىيىپ قالغان بىر تارتۇق. ئاشۇنى نېمە قىلدىم؟ كۆردۈم. شۇ بىلەن، كۆردۈم. قالا كۆردۈم، سورىدىم دەيدۇ، ماڭا بۇ گەپ يوق. شۇڭا دېدى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، ئۇرۇلدۇم مەن بۇ ئۇرۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، مەن ھۇنەين كۈنى نېمە قىلغان؟ ھۇنەين كۈنى ئۇرۇش بولغان ۋاقىتتا، ھۇنەين دېگەن جاينىڭ ئۆزىدە بولغان، ئاي ئۇرۇشنىڭكى بولغان كۈنى ئۆزىدە شۇ ئۇرۇشتا ماڭا شۇ ئۇرۇلغان. يەنى مۇشۇلارچۇ قولۇمغا شۇ ئۇرۇۋاتقان. شۇ ئۇرغانلىقنىڭكى تارتۇق ھازىرقى مەن مۇشۇ دەپ، مەن مۇشتاقچۇ دېگەن. دېدىم مەن، شەھىدتە ھۇنەينەن؟ ئەمدى ئاشۇ نېمە دەپتۇ ئىسمائىل. سەن ھۇنەين ئۇرۇشىغا قاتناشتىڭمۇ، شاھىت بولدۇڭمۇ؟ دېدىم. دېسەم، مانا بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكىن، قەبلە زالىك. بۇنىڭغۇ شاھىت بولدى، بۇنىڭكى ئالدىدىكى ئۇرۇشلار. مەسىلەن، بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى دېگەنلىدەك، خەندەك ئۇرۇشى دېگەنلىدەك، مانا پەتھى مەككە دېگەنلىدەك مۇشۇنداق ئۇرۇشقا مەن نېمە قىلدىم؟ قاتناشقانتىم دەپ، مەن مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئابدۇللا ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ كىشىنىڭكى ئۆزى ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرگەن ئادەمكەن. بۇ تارىخىي ھىجرەتنىڭ 85-يىلىمۇ ۋاپات بولغان. شۇڭا بۇ ئادەمنى ئىمام ئەزەم كۆردى دەپ شۇ ئىمام ئەزەمنى تابىئىنىڭ قاتارىدا، نېمە قىلىدىغان گەپ، ئەمدى ھېسابلايدىغان گەپ. ئىمام ئەزەم ھىجرەتنىڭكى 80-يىلى تۇغۇلغاندىن كېيىن، ئۇ ئادەم 85 ۋاپات بولغاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ كۇفىدا ۋاپات بولىدۇ بۇ ئادەم. ئىمام ئەزەم شۇ يەردە ئۆتىدۇ. دېدى ئەبۇ ئىسھاق، ئاڭلىدىم مەن باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كەلدى بىر ئادەم، مانا باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا بىر ئادەم شۇ كەلدى. كېلىپ دېدىكى، يا ئەبا ئۇمارە، ئەتەۋەللەيتە يەۋمە ھۇنەينىن. سەن ھۇنەين كۈنى بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە قېچىپ كەتتىڭمۇ؟ قالغان ئادەملەردەك، دەپتۇ. دېگەندىكىن، سەن قېچىپ كەتتىڭمۇ؟ سەن قېچىپ كەتتىڭمۇ دەپتۇ ماڭا. سەن قېچىپ كەتتىڭمۇ دېگەندىكىن، ھە، سەن قېچىپ كەت، باشقا ھەممىسى قاچىدۇ دېگەن گەپ. دېگەندىكىن بۇ باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مەن، ئەمما مەن، ئەمما گەپ، ئەمما دېگەن يۇقىرى مۇجمەل گەپنىڭ تەپسىلى بولىدىغۇ. ئەمما مەن گۇۋاھلىق بېرىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى؟ كەينىگە قاچمىدى. ئۇ كۈنى قاچماي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇستەھكەم تۇرۇپ، ئۆزىنىڭكى ئاشۇ دۇلدۇل دەيدۇ. يەنى بەغلە دەيدۇ، قېچى، ئاق قېچى، ئاق قېچىغا مىنىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭكى ئىسمى دۇلدۇلكەن. دۇلدۇل دەپ ئاتالىدىكەن. بۇنىڭكى ئۈستىدىن شۇ ھېلىقى مەككە نېمىنىڭكى، مىسىرنىڭكى پادىشاھسى مۇقەۋقىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ تۆگە، نېمە، ئات، يەنى دۇلدۇل دېگەندەك، شۇ ئىككى دانە نېمە، جارىيە، قىز ئاياللارنىڭكى ئۆزىنى يەنى ھەدىيە قىپتىكەن. شۇ ئاياللارنىڭ بىرسى مارىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، ئۇنى ئالغان ئىبراھىمنىڭكى ئوغلى بولغان مارىيە دېگەن ئايال. يەنە بىرسى مارىيەنىڭكى سىڭلىسى بولغان، بۇنىڭكى ئۆزىنى ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ھەدىيە قىلىدىكەن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مۇقەۋقىس بەرگەن، مۇقەۋقىس بەرگەن شۇ نېمە ئىكەن، شۇ قېچى ئىكەن ئەۋەتىپ ھەدىيە قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ قېچىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئۇرۇشتا مىنىپتىكەن. ۋەلىكىن دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچمىدى. ۋەلىكىن ئالدىردى قوۋمنىڭكى ئالدىراڭغۇلىرى. بۇ ئالدىراڭغۇلار كىم؟ بۇ ئالدىراڭغۇلارنىڭكى ئۆزى شۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان يېشى كىچىكلەر، مۇشۇلار ئاشۇ ئاندا-مۇندا كۆرۈپلا، ئاندىكى ئالدىراڭغۇ، ۋاي، بىزنى ئۆلتۈرۈۋاتىدىغان بولدى، دەپ ئۇلار ئالدىردى. شۇنىڭ بىلەن ئۇلارغا مانا ھاۋازىن قەبىلىسى نېمە قىلدى؟ ئوقنىچۇ ئاتتى. بىر ئادەم ئوق ئاتقاندەك ئەتراپىدىن بىراقلا چىقىپ، بۇ ھېلىقى مالىك ئىبنى ئەۋف نەسەرىينىڭ قوماندانلىقىدا، بۇ ئادەمنىڭ يېشى شۇ ۋاقىت ئۆزىدە مالىك ئىبنى ئەۋف نەسەرىي دېگەن ئادەمنىڭكى يېشى 30 ياش ئەتراپىدا ئىكەن. ياش تېخى. شۇنىڭ بىلەن بىر ئادەمنى ئوق ئاتقاندەك ئاشۇنىڭ پىلانى بىلەن، شۇنىڭ بىلەن ئۇلار بىرلا ئوقچۇ ئاتتى. رەششەقە دېگەن نېمە قىلدى؟ رەششەقە دېگەن ئوق ئاتتى دېگەن گەپ. ۋە ئەبۇ سۇپيان ھارىس. مانا ئەبۇ سۇپيان ھارىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر نەۋرە ئىنىسى. بۇ ھېلىقى ئابدۇلمۇتەللىپنىڭكى يەنە بىر ئوغلىنىڭكى ئۆزى شۇكەن. ئەبۇ سۇپيان ھارىس دېگەن ھارىسنىڭكى، ھارىس ئىبن ئابدۇلمۇتەللىپ دېگەننىڭكى ئوغلى ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرە. مانا بۇ ئادەم مانا تۇتقان ئىدى، تۇتقۇچىدۇر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاق قېچىنىڭكى بېشىنى بۇ ئادەم تۇتۇپتىكەن. ئەمدى يەنە بىر تەرىپىنى ئابباس رەزىياللاھۇ تۇتىدۇ، ئىككى تەرەپ، ئىككى تەرەپتىن. قېچىپ كەتمىسۇن، ئالدىغا ماڭسۇن دەپ، تۇتۇپتۇ، ۋاي تۇتۇق، تۇتۇڭلار دەپ، ئاشۇ قالغان ھەممىسى قاچقاندىكىن مۇشتاقچۇ تۇتقان ئىدى. دەيتتى پەيغەمبەر شۇ ۋاقىت ئۆزىدە، «ئەنە نەبىييۇ لا كەزىب، ئەنە ئىبنۇ ئابدۇلمۇتتەلىب» دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇپتىكەن. ئەمدى بۇ يەردە ئايەت ئوقۇپ يا قىلماي بۇنى ئوقۇش نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ پەيغەمبەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر بار ئۇرۇشنىڭ ئۆزىدە ئاساس نېمە قىلىش؟ غەلىبە قىلىش. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قېتىمقى ئۇرۇشنىڭ ئۆزىدىمۇ يەنە غەلىبە قىلىمىز دېگەن ۋەدىگە ئاساسەن، بۇنىڭچۇ نېمە قىلغان؟ پەيغەمبەر پۈتۈن ماددىي تەرەپتە بولغان تەييارلىقنى ھەممىنى قىلىپ چىققان. چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ئۆزى پەيغەمبەر شۇ گېپىنى ئاڭلاپ تۇرۇپمۇ، يەنە ئاشۇنداق ئۇرۇشنىڭ ئۆزىدە بەزى كەمچىلىك بولغان، قېچىپ كەتكەندىن كېيىن يەنە دېمەك، ما پەيغەمبەر ئۇ يالغانچى ئىكەن دېگەن گەپ ئەمەلىيەت كۆرۈلۈپ قالىدۇ. شۇڭا پەيغەمبەر دېدى، مەن بىر پەيغەمبەر. پەيغەمبەر، ئەنە نەبىي. ئەنە نەبىييۇ دېگەن نېمە؟ مەن پەقەتلا پەيغەمبەر. مەن يەنە خەۋەرنىڭكى ئۆزى ئېلىپلام كىردى، بۇ ھەسر بولىدۇ. مەن پەيغەمبەردىن ئۆتە يەنە بىر نەرسە ئەمەس. مەن پەيغەمبەر، جەزمەن پەيغەمبەر، مۇكەممەل پەيغەمبەر. لا كەزىب. بۇنىڭ يالغانچىلىقى يوق، ئەي ئىنسانلار. جەزمەن بۇ يەرگە كېلىڭلار. مەن بولسا مانا ئىبنى ئابدۇلمۇتتەلىب. مانا ھاۋازىن قەبىلىسى، باشقىلارنىڭ ھەممىسى بۇنى ئېتىراپ قىلىدىغان ئەڭ كاتتا، مۆتىبەر كىشىنىڭكى بىرسى كىم ئۇ؟ ئابدۇلمۇتتەلىب. بۇنى ھەممىسى ئېتىراپ قىلدى، بەك مۇشۇنىڭ ھەممىسى. شۇنىڭ ئوغلى مەن، مانداق كاتتا، مەرگەن ئادەمنىڭ بالىسى مەن. قورقماڭلار، بىز غەلىبە قىلىمىز، دەپ مۇشۇ مەزمۇندىكى بۇ نەشىدنى ئوقۇپتىكەن. يەنە ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ، دېيىلدى، بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ۋاھالەنكى مەن ئاڭلاۋاتىمەن، ئەۋەللەيتۇم مەئەن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەۋمە ھۇنەين. ئايا، قېچىپ كەتتىڭمۇ سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھۇنەين بولغان كۈرىشىدە قېچىپ كەتتىڭمۇ؟ ئانىدا قېچىپ كەتتىڭمۇ سەن دەپ بىرى خىتاب قىپتۇ، مانىڭغا جەمئىي قىپتۇ. قېچىپ كەتتىڭمۇ سىلەر؟ سىلەر دېگەندىن كېيىن بۇنىڭ ئىچىدە سەن ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىتتا ئۇرۇشقا قاچقانلار ھەممىسى دېگەن گەپ بولدى. بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بار دېگەن گەپ. ئۇنداق بولغان مۇشۇ قېچىپ كەتكەنمىتىڭلار دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچمىدى. سىز دېگەندەك ئۇنداقچۇ قاچمىدى. بولغان ئىدى بۇلار، يەنى ھاۋازىن قەبىلىسى، شۇ چاغدا 30 مىڭ ئەتراپىدىكى شۇ ئىتتىپاقداش قوشۇن، مانا ئوق ئاتىدىغان مەرگەن ئىدى بۇلار. رۇمات، رامىنىڭ جەمئىسى نېمە؟ رۇمات. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەنە نەبىييۇ لا كەزىب، ئەنە ئىبنۇ ئابدۇل مۇتتەلىب» دەپ مۇشتاقچۇ دېگەن. شۇ گەپنى دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوقۇدى. يەنە ئۇنىڭدىن كېيىن ئابباسنى بۇيرۇق قىلىپ، مانا، ھەي، بەيئەتى رىزۋانغا بەيئەت قىلغان، دەرەخنىڭكى تەھتىدە قىلغان مۇشۇ كىشىلەر، ھەي، ئەھلى قۇرئانلار، ھەي، ئەھلى، نېمە، بەقىرلەر، سۈرە بەقىرىنىڭ ئىگىلىرى، ما يەرگە كېلىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە دەپ توۋلىغاندىن كېيىن، ئاندىن ئۇلار قايتىدىن ئاندىن كېيىن ئۇ يەردە ھوشىغا كىرىپ، شۇڭا ئۇ يەرگە يىغىلىپ، ئاندىن كېيىن شۇڭا ئۇلار قايتىدىن ھۇجۇم قىلىپ، ئاندىن ئۇلارنى مەغلۇپ قىلىپ، ئۇنى قاچتۇرۇپ، شۇڭا ئۇنىڭ ئۈستىدىن غەنىيمەت شۇ ئالىدۇ. شۇڭا غەلىبە قىلىدۇ. يەنە ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى بۇ ئەبۇ ئىسھاق بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىدى، تۆۋەن گەپتىن. ۋە سورىغان ئىدى ئەبۇ بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بىر ئادەم، قەيس قەبىلىسىدىن بولغان بىر ئادەم بارادىن سوراپتۇ. «ئەفەرەرتۇم ئەن رەسۇلىللا يەۋمە ھۇنەينىن» دەپتۇ. ئايا قاچتىڭمۇ سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن؟ ھۇنەين بولغان كۈنى سىلى قېچىپ كەتتىڭمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغۇز قويۇپ قويۇپ دەپتۇ. دېگەندىكىن بۇ بەرا رەزىياللاھۇ تائالا دەپتىكىن، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچمىدى. توغرا، قاچمىدى. بولغان ئىدى ھاۋازىن قەبىلىسى، مانا بۇ نېمە، ئوقيا ئاتا كىشىلەر ئىدى. ئەتراپىدىن مۆكۈنۈپ قالغان، مۆكۈنۈپ تۇرغان ئەسكەرنى بىراقلا ھۇجۇم قىلىپ، دەرەخنىڭ تەكتىگە يو، ئاشۇ كىرىۋالغان، ئاشۇ دۆڭ ئويماتنىڭ كەينىگە يوشۇرۇنۇۋالغان، ئاشۇ بىراقلا ھۇجۇم قىلىپ، بىر ئادەمدەك مۇشۇنداق قىلىپ بىزنىچۇ ۋەيران قىلىۋاتقانتى. جەزمەن بىز، مانا، ئۇلارغا بىز ئېتىلىۋىدۇق، يەنى ھەممە، يەنى يۈكلىنىۋىدۇق، يەنى ئېتىلىۋىدۇق. مانا ئۇلار نېمە بولدى؟ ئۇلارنىڭكى ئۆزى مانا ئېچىلىپ قالدى. يەنى ئۇلار مەغلۇپ بولدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىشتا بىر يەرگە يىغىلىپ، ئاندىن قايتىدىن مانا نېمە قىلىپ، يەنى ئەسلىمىزگە كېلىپ قايتىدىن ھۇجۇم قىلدۇق. ئۇلار مەغلۇپ بولدى. شۇنىڭ بىلەن بىز نېمە قىلدۇق؟ مانا بىرىنچى قېتىم بولغان ئۇرۇش ئاشۇ ئىكەن. بىرىنچى قېتىم، ئۇلار ئوق ئېتىپ قىلسىمۇ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىراق بۇيرۇق قىلىش بىلەن، ئاندىن كېيىن قانداق قىپتۇ؟ ئۇلار رەسمىي قارشى ھۇجۇمغا ئۆتۈپتۇ. ئۆتكەندىن كېيىن ئۇلار ئۇنى مەغلۇپ قىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئازراق ۋاقىتتا مەغلۇپ قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز قىلدۇق، ھە، بۇلار قاچتى دەپ، بىز ئېتىلدۇق، دۈم چۈشتۇق غەنىيمەتكە. ئانا قېچىپ كەتكەننى قاغىدى سۈرۈپ ئاپىرىپ نېمە قىلماي، ھە، بۇ قاچقاندىن كېيىن شۇڭا يۈگۈرۈپ بېرىپ مال-مۈلۈك يۈگۈرۈپتۇق دەيدۇ. بۇنىڭغا ئېتىلدۇق. شۇنىڭ بىلەن بىز قارشىلاندۇق، بىز ئوق ياۋ بىلەن. ئەنە ئۇ قاچىپ كەتكەن كاپىرلار قايتىدىن ئۇلار يىغىلىپ، قايتىدىن بىزگە ھۇجۇم قىلىپ، ئاندىن كېيىن ئوق، يەنى غەنىيمەتكە يۈگۈرۈپ ماڭغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىز نېمە قىلدۇق؟ ئۇ يەردە ئوق ياچۇ يېدۇق. ئوق يا يېگەندىن كېيىن ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم مەن. مانا ئۆزىنىڭكى، مانا ئاق، ئاشۇ قېچىرنىڭكى ئۈستىدە، يەنى دۇلدۇل دەپ ئاتىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىچۇ كۆردۈم. ۋە جەزمەن ئەبۇ سۇپيان، يەنى ئەبۇ سۇپيان ھارىس، ھېلىقى ما مەككىنىڭكى نېمىسى بولغان، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئاتىسى بولغان ئەبۇ سۇپيان ئەمەس. شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئەبۇ سۇپيان مۇئاۋىيەنىڭ ئۆزىگىمۇ جىق نەرسىنى بېرىپتىكەن. مۇئاۋىيە باركەن شۇ چاغدا. شۇنىڭ بىلەن جەزمەن ئەبۇ سۇپيان پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ يەنى قېچىرنىڭكى، مانا ئاشۇ نېمىسىنى، يۈگۈننىڭكى ئۆزى نېمە قىلغۇچى، تۇتقۇچى ئىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، «ئەنە نەبىييۇ لا كەزىب» دەيچۇ دەيتتى. دەيتتى. بۇنىڭغا ئاساسەن، باشتا مۇسۇلمانلار غەلىبە قىلغانىكەن. تۇنجى قېتىم ئۇرۇشتا. ئەمدى 12 مىڭ ئادەم بولغاندىكىن، ئۇ يوپۇرۇلۇپ كەلسىمۇ، ئۇ چاغدا ئۇنى قاچتۇرغانىكەن. قاچقاندىن كېيىن بۇلار ئەمدى قېچىپ كەتتى دەپ، ئاندىن بۇلار ياق بېرىپ قويسا، ئاخىرى بىر، ئاساس مەقسىتى، يەنى غەنىيمەت بولغاندىكىن، غەنىيمەت يۈرگەن گەپ. ئەسلى بۇ ئۇرۇشنىڭ نېمىسىدە بۇ غەنىيمەت ئەمەس، ئالدى بىلەن دۈشمەننىڭ ئۆزىنى رەسمىي ئۇنى ياكى مەغلۇپ قىلىپ، ئۇنى تۇتۇپ ئەكىرىپ يا ئۆلتۈرۈش يا ئەسىرگە ئېلىش. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئولجىچۇ بولدى. لېكىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئىشنىچۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئاياغ يۈرۈپ قېچىپ كەتكەن بۇ ئادەملەر قايتىدىن ئاندىن كېيىن ھەرىكەت كېلىپ، بۇلارنى بىراقلا ئوق تۇتۇپ ئاندىن كېيىن تاس قالدى ئۇلار مەغلۇپ ھەم يوقىغىلى. مۇشۇ ئىشچۇ بولغانتى دەيدۇ. مانا مۇشۇ ئۇرۇشنىڭكى مۇشۇ شەكلى ۋە تاكتىكىسى جەھەتتە ناھايىتى جىق نېمە بار، بۇنىڭدا دەرسچۇ بار. شۇڭا ئۇرۇش بولغان ۋاقتىدا قەتئىي قوماندانغا ئەگىشىش، ھەرگىز مانا دۈشمەننى بىتەرەپ قىلماي تۇرۇپ، بۇ يەردە ئولجا يەپتۇق دەپ، ئۇنىڭغا قەتئىي ئۇ ئارقىدىن ئارقىدا سۈرۈپ بېرىش، بۇنداق بىر تاكتىكىسىنى قوللانماستىن، يەنە بۇنىڭغا نېمە قىلىشنىڭ ئۆزى جەزمەن مەغلۇبىيەت ئېلىپ كېلىدۇ. بۇ ئۇرۇشتا بولغان ھەممە نەرسە شۇ، شۇ. دەيدۇ. دېدى ئىسرائىل، زۇھەير چۈشكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قېچىرىدىن چۈشكەن دەپتۇ. يەنى مانىڭكى رىۋايىتىدە، ئەمما يۇقىرىقى رىۋايىتىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مىنگەن ھېلىقى قېچىنىڭ ئۈستىدە چۈشتى دېگەن گەپ يوق. پەقەت شۇ قېچىنىڭكى ئۆزىنى ھارىس ئىبنى، نېمە، ئەبۇ سۇفياننى، ئەبۇ سۇفيان ھارىس، شۇنىڭدەك ئابباس ئىككىسى ئىككى تەرەپتىن تۇتقان دېگەن نېمە رىۋايەت بار. ئەمدى ما ئادەم ئىككى رىۋايەت قىپتۇ. بۇمۇچۇ بار دەيدۇ ئەمدى. ھەم چۈشتىمۇ چۈشمىدىمۇ، ھېچقانداق چۈشمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمما بۇ مۇشۇنداق بىر رىۋايەت بار دەپ بۇ ئىمام بۇخارىي بۇنىڭ ئۈچۈن كەلتۈرۈپ قويۇپتۇ. دېدى مۇھەممەد ئىبنى شىھاب ۋە دېدى ئۇرۋەت ئىبنى زۇبەير، شۇنداق دەپكى، جەزمەن مەرۋان ۋە مىسۋەر مەخرەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. بۇ ئىككىسى شۇ ئۇرۋەت ئىبنى زۇبەيرگە شۇنداق دەپ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان ئىدى. ئۇ بىر زاماندىكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. مانا ھاۋازىننىڭكى نېمىلىرى، ھاۋازىننىڭكى، ھاۋازىن قەبىلىسىنىڭكى ئۆمەكلىرى مۇسۇلمان بولغان ھالەتتە شۇ كەلدى. ئەمدى بۇلار شۇ مۇسۇلمانلار ئىككىنچى قېتىم ئاندىكى رەسمىي ھەرىكەتكە ئۆتۈپ، ئۇلار مەغلۇپ قىلغاندىن كېيىن ئۇلارنىڭ ئۆزىنى، ئۇلارنىڭكى ئەر كىشىلەر قېچىپ كەتكەن. نەچچىسىنى ئۆلتۈرۈپ ئۇ يەردە، ئۇ يەرنىڭ نەچچىسى قېچىپ كەتكەن. قېچىپ كېتىپ، ئۇ چاغدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ يەردە قوي، كالا، ئالتۇن، كۈمۈش، ئاياللار، بالىلار ھەممىنى ئۇنىڭ ئۈچۈن ئولجا ئالغان. ئولجا ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا 20 نەچچە كۈندەك ساقلاپ تۇرۇپتۇ. ساقلاپ تۇرغاندىن كېيىن، نېمە ساقلاپ تۇرىدۇ دېسە، ئەمدى بۇلار ئەمدى ساقلاپ تۇرۇشنىڭ ئۆزىدە بۇلار كېلىپ قالسا ھەممىسىنى مال-مۈلۈك، بالىلىرىنى تارتىپ ئۇنى قولغا قىلماي، ئىككىسىنى بىر نېمە قىلىمەن دېگەندەك، مۇشۇنداق بىر مەقسەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تەقسىم قىلمايدىكەن. تەقسىم قىلماي، ئاندىن كېيىن تائىپقا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاشۇ كېلىدىكەن. كەلگەن ۋاقتىدا شۇ چاغدا ئاندىن كېيىن ھاۋازىن قەبىلىسىدىكى قېچىپ كەتكەن ھېلىقى ئادەملەر تائىپ ئۇ يەر بۇ يەردىن ئايال نېمە قىلسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ چوڭلىرىنىڭ ھەممىسى قايتىدىن مۇسۇلمان بولۇپ، بىز مۇسۇلمان بولمىساق بولمايدىكەن. بۇنى بىزنى غەلىبە قىلىۋەتتى دەپ، شۇڭلا بۇ ھاۋازىن ۋە ئۇنىڭدىن باشقا قەبىلىنىڭ ئۆزى مۇسۇلمان بولىدىكەن. مۇسۇلمان بولۇپ، ئاندىن كېيىن بۇلارنىڭكى، مانا، ئادەملىرى بۇلارغا ۋاكالەتەن بولغان، مانا، 10 نەچچە دەيدۇ. بىر رىۋايەت 20 نەچچە ئادەمنى ئۆمەك بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بۇ يەرگە كېلىدىكەن. بىز مۇسۇلمان بولدۇق، يا رەسۇلاللا، دەپ. شۇ ئەھۋال شۇ. شۇنىڭ بىلەن سورىدىلار بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، شۇكى قايتۇرۇپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئۇلارنىڭكى ماللىرىنى، مال-مۈلۈكلىرىنى ۋە ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىنى. سەبىي دېگەن، بالىۋاقا ئاياللار، كىچىك بالىلىرى ئەمدى. ئولجىغا چۈشكەن ئادەمنى سەبىي دەيدۇ. يەنى ئولجا ئېلىنغان كىشى. مانا مۇشۇ ئىككىلىسى بىزگە شۇ قايتۇرۇپ بەرسە، ئەمدى مۇسۇلمان بولۇپ كەلگەندىكىن دەپ كېپتۇ. كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدى، مەئى مەن تەرەۋنە. مەن بىلەن باردۇر ئانداق بىر كىشىگە كۆرسىلە. يەنى مەن بىلەن كىم بار؟ مەن ئۆزۈم يالغۇز ئەمەس، ما ئىش مەسىلىسىنىڭ ئۆزىدە. مەندىن باشقا مەن بىلەن تۇرۇۋاتقان مەن ئەنسارلار بار. ساھابىلەر بار، مېنىڭ ساھابىلىرىم بار. مەن شۇنىڭ بىلەن مەسلىھەت قىلىشىم كېرەك. مەن ئۆزۈم مۇستەقىل نېمە قىلمايمەن، بۇنىڭغا جاۋاب بەرمەيمەن، دەپتۇ. ۋە سۆزنىڭكى ئەڭ ياخشىسى ماڭا بۇ سۆزنىڭكى راستىدۇر. سىلەر راست مۇسۇلمان بولدۇڭلارمۇ ئەمەسمۇ؟ گەپنى راست قىلىڭلار دېمەكچى. دېمەكچى. ئانداق بولغاندىن كېيىن سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دەپ، ئىختىيار قىلىڭلار ئىككى گۇرۇپپىنىڭكى بىرىنى. يا مېنىڭ تۇرۇڭلار، ياكى بالىۋاقىنىڭ تۇرۇڭلار دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ياكى بالىۋاقىنىڭ ئولجا كىشىلەرگە تۇرۇڭلار، ياكى ماللىرىڭلارغا تۇرۇڭلار دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ۋە جەزمەن مەن كۈتۈپ تۇرغان ئىدىم مەن سىلىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 10 نەچچە كۈن ئاشۇ، ئۇ كۈتۈپ تۇرۇپتىكەن. ئاشۇ كېلىپ قالىدۇ، باشقا مۇسۇلمان بولۇپ دەپ. مەن سىلىنى كۈتكەن ئىدىم. ئىككىنىڭ بىرىنى ئىختىيار قىلىڭلار، مۇسۇلمان بولۇپ كەلگەندىن كېيىن. ۋە جەزمەن مېنى كۈتكەن ئىدى، ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 نەچچە كۈنچە مېنى كۈتكەن ئىدى، تائىپتىن قايتقان ۋاقتىمىزدا. تائىپنىڭكى ئۇ يەردە بېرىپ، ئۇ يەردە سۈلھى قىلىشىپ، ئۇ يەردىن قايتىپ كەلگۈچە ئارىلىقتا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر 10 نەچچە كۈن كۈتۈپتىكەن. مېنى ئاشۇ كەلسۇن. ئاندىن كېيىن بۇ مال-مۈلۈكنىڭ ئۆزى يا تەقسىم قىلىمىز، يا كەلمەيدۇ، ئاندىكى قىلىمىز دەپ. ئەمدى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇلارغا ئىككى نەرسىنىڭكى بىرىنى ياندۇرۇپ بېرىدىكەن، بولمىسا ئىككىلىسى ياندۇرۇپ بەرمەيدىكەن دېگەن گەپنىڭ ئۆزى ئاشكارا بولدى، دېدىلەر ئۇلار. جەزمەن بىز بالىۋاقىلىرىمىزنى ئىختىيار قىلىمىز. بۇ مالنى مەيلى ئۇ نېمە قىلسا، مەيلى مەن بالىۋاقىلىرىمنى بېرىڭلار دەپتۇ. شۇڭا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنىڭ ئىچىدە. يەنى مۇسۇلمانلار ئىچىدە ما گەپنى، ئانىڭ گەپنى ئالدىما؟ ئۇنداق بولغاندىكىن ھاماقىلى دېمىدى. دېمەي، چۈنكى ئولجىنىڭكى ھەممىسى قاۋۇلىدى، مەيلى بالىلىرى بولسۇن، مال-مۈلۈك بولسۇن، ئۇرۇش قىلغان ئاشۇ مۇجاھىد كىشىلەرنىڭكى ھەققى. ھەققى بولغاندىكىن بولىدۇ، ما گەپنى ئالدىما؟ ئالغاندىكىن شۇڭا باشقا دېگىنى، مەن بىلەن باشقا كىشىلەر بار يەنە. مەسلىھەت سېلىشىم كېرەك. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىكىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە بۇ يەردە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇسۇلمانلارنىڭ ئىچىدە تۇرۇپ شۇ گەپ قىلدى. گەپ قىلىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا، ئاللا لايىق بولغان نەرسە سانا ئېيتتى. سانا ئېيتتى. يەنى ھەمدە ئوقۇپ، مۇشۇنداق خىتابچۇ قىلدى. قىلىپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما بەئد. جەزمەن سىلىنىڭكى بۇرادىرىڭلار. يەنى سىلىنىڭ ئەمدى مۇسۇلمان بولغان بۇرادىرى بولىدۇ ئەمدى. ھاۋازىن قەبىلىسىدىكى بۇرادىرىڭلار جەزمەن كەلدىلەر ئۇلار بىزگە تۆۋە قىلىپتۇ. مۇسۇلمان بولۇپ تۆۋە قىلىپ قايتا ئۇقماپتۇ دەپ كۆرە كەلدى. جەزمەن كۆردۈم مەن ئۇلارغا، ئۇلارنىڭكى مانا بالىۋاقىلىرىنى، ئولجا چۈشكەن بالىۋاقىلىرىنى قايتۇرۇپ بېرىشنى مەن كۆردۈم. مەن ئۇنىڭ ئۈچۈن توغرا تاپتىم. ئەمدى، ھېلىقى بالىۋاقىلىرىنى ئۇنىڭ قايتۇرۇپ بېرىپ، ماللىرىنىڭ ئۆزى قېلىپ قالغان بولدى-دە ئەمدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر. بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىڭلىدىن مەن مۇشۇ ئىشقا كۆڭلى رەسمىي خۇشال بولغان بولسا، بۇنىچۇ قىلسۇن. بوپتۇ، بىز مالنى ئالساقلا، بالىۋاقىنى ئالمايمىز دەيدىغان بولسا، شۇنداقچۇ قىلسۇن. ئۇنىچۇ قىلىۋاتسۇن، ئەپۇچۇ قىلىۋاتسۇن. ۋە بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىڭدىن شۇكى بولغاي، ئۆزىدىكى نېسىۋىسى بار. يەنى شۇ ئەسىرگە چۈشكەن ئادەملەرنىڭ ئۆزى ھەممىسى ئەر-ئايال، كىچىك-چوڭ ھەممىنى ھېسابلايدىغان گەپ. ھېسابلاپ شۇ چاغنىڭ ئۆزى چىققان ئەسكەر قانچە؟ قانچە بولغاندىكىن ھەر بىرسىگە، ھەممىسى، ھەر بىرسىگە يا بىردىن، بالا ياكى بالىۋاقىدىن بىرسى يا ئىككىدىن ئادەم تەقسىم قىلغان گەپ، تەقسىم قىلغان گەپ. شۇنىڭغا ئاساسەن ئۆزىنىڭكى نېسىۋىسى دېگىنى شۇ. سېنىڭ ئىچىڭدىن ئۆزىنىڭكى نېسىۋىسىنى، مانا ئۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى ياخشى كۆرىدىكەن. ياق، مەن ئاشۇ ئالمىسام بولمايتتى. ئاشۇ مالنىغۇ ئالىمەن، ئايال بالىۋاقىنىڭ ئىچىدىمۇ مەن قۇل ئاياللار يا بالىلارنى ئالمىسام بولمايتتى دەپ، ئاشۇ ئالمىسام بولمايدۇ، نېسىۋىمنى ئالمىسام بولمايدۇ دېگەن ياخشى كۆرگەن بولسا، مانا بىز ئۇ چاغدا ھەتتاكى بۇ ئادەمگە شۇ نېسىۋىسىنى، مانا ئاللا تائالا بىزگە، مانا تۇنجى قېتىم بەرگەن، تۇنجى قېتىم قىلىپ بەرگەن ئولجىنىڭ ئىچىدىن بېرىمىز. بۇنىڭ دېگىنىكى تۇنجى قېتىم ئۇرۇشتا نەدە ئولجا ئالغان بولساق، شۇ كاپىرلار ئۇرۇشۇپ، شۇ چاغدا تۇنجى قېتىم بىز ئاشۇنىڭكى نېسىۋىسىنى بېرىۋېتىپ، ئاندىن قالغىنىنى تەقسىم قىلدۇق. ئۇ چاغدا مۇشۇ ئىشنى قىلسۇن دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى ئىنسانلار، شۇ چاغدىكى شۇ ئۇرۇش چىققان ئادەمنىڭ ھەممىسى، جەزمەن مانا بۇ ئىشقا يا رەسۇلۇللا، بىز جەزمەن خوش بولدۇق. قەلبىمىز ئىچىمىزدىنچۇ تەييىپ بولدى، پاكىزچۇ بولدى دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بۇنىڭغا قانائەت قىلماي، جەزمەن بىز بىلمەيمىز، سىلىنىڭ ئىچىڭدە بۇ ئىشقا رۇخسەت بەرگىنى بىلەن، رۇخسەت بەرمىگەن ئادەم ئۇقۇپ بولالمايمىز. ئادەم جىق، جىق بولغاندىن كېيىن، ۋوي، بولدۇق دېگىنىڭ بىلەن، يەنە سىلىنىڭ ئىچىدە بىر قانچە ئادەم بولۇشى مۇمكىن. ئۇنى ئاغزىنى چىقىرالماي. ئۇنىچۇ، ئۇنى ئۇقمايمىز. ئۇقمىغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، قايتىڭلار. سېنىڭ جايىڭغا ھەممە ئادەم ئۆزىنىڭ قەبىلىسى، قومانداننىڭ تەھتىگىچۇ قايتسۇن. ھەتتاكى كۆتەرسۇن بىزگە ئۇلارنىڭكى، نېمىنى، سىلىنىڭكى مەسئۇللىرىڭلار سىلىنىڭ ئىشىڭنىچۇ ماڭا كۆتەرسۇن. ئۇ چاغدا ھەممە ئادەم ۋارقىراپ ھورقان بىلەن ئۇ چاغدا ئايرىم-ئايرىم قوماندانلىرى بار، قەبىلە بار. ئۇ چاغدا ھەر بىر ئادەم مەسئۇل بار. شۇ ئادەمنىڭ ئۆزى ھەر بىرسى بىلەن قەبىلىدىكى ئىنسانلارغا ۋاكالىتەن قىلغاندىكىن، مەسئۇل بولغاندىكىن، ئۇ بىزنى كۆتەرسۇن. ئاندىن كېيىن بۇنىڭ گېپىنى ئاڭلايلى. ئاندىن كېيىن قىلىمىز. شۇنىڭ بىلەن، شۇنى ئادەملەر نېمە قىلدى؟ مانا قايتتى. ئاشۇ 12 مىڭ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ گۇرۇپ مەسئۇللىرىنىڭ قېشىغا، قەبىلە ئوقۇغان قەبىلە قېشىغا ھەممىسى شۇ قايتتى. قايتىپ شۇنىڭ بىلەن مانا بۇلارغا ئۇلارنىڭكى مەسئۇللىرى شۇ گەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىماتىغا ئاساسەن. مانا ھەر بىرى 20، 30، بىرەر يۈز، بىر 200دىن بىر نېمىسى بولدى، ئادەم بولدى، قوماندان، ئەسكەر بولىدۇ. شۇ يەرگە ھەممىسى گەپ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن گەپ قىلىپ، ھەممىسى ئۆزىنىڭ ئاشۇ پىكرىنى ئېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتتى. قايتىپ بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردىكىن، جەزمەن بۇلارنىڭكى ھەممىسى مانا كۆڭلى خوش بولدى، رازى بولدى ۋە رۇخسەت بەردى. ئاشۇنداق قىلسۇن دېدى، دېدى. دېگەندىن كېيىن مانا شۇنىڭ بىلەن دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇلارغا مانا ئاشۇ بالىۋاقىلارنى ھەممىنى قايتۇرۇۋېتىپ، قالغان مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى قانداق قىلدى، ئاندىكى شۇ چاغنىڭ ئۆزىدىكى، ئەنە ئاشۇ ئۇرۇش قاتناشقان ئاشۇ مۇجاھىد ئەسكەرلەرگە شۇ تەقسىم قىلىپ بەردى. شۇنىڭ ئىچىدە تەقسىم قىلىپ، مانا ئاۋۇ دېگىنىمىزدەك، مەككە مۇشرىكلىرىنىڭكى ئاساسەن 2000 ئادەم. 2000 ئادەمنىڭ ئەتراپىدا بۇنى تەقسىم قىلدىكەن. تەقسىم قىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ئەنسارلارنىڭ ئاچچىقى ئىنسان بولغاندىكىن. ھا، بۇ ئۇرۇشنى بىز قىلساق، بۇ نېمىشقا ئۇ يەرگە بېرىدىكەن دەپ، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئادەملەر ئاشۇنداق توغرا قىلمىدىڭ دەپ، مۇشۇنداق گەپ چىقىدۇ. ئاۋۇ يەردە دېگىنىمىزچە. مانا ئۇلار ئۇنى بەردى، بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ئۇلار ئۇنى ئېلىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن مالى، پۇل مالنى ئۇلارغا، ھېلىقى مەككىنىڭ كاتتىلىرى بۇنى تېخىمۇ ئاندىن كېيىن، بۇنى كېيىنكى دەۋرىمىزدە بار پۇلنىڭ سەۋەبى بىلەن قارىۋايىتى بار. مەن بۇرۇن مۇشۇنداقراقتىم، ئەمما پۇلنى بەرگەندىن كېيىن مەن رەسمىي ئىسلام دىنىنى شۇنداق ياخشى كۆرىدىغان بولۇپ كەتتىم، مۇھەممەدنى بەك ياخشى كۆرۈپ كەتتىم دەپ ئېيتقان شېئىرلىرى بار. شۇنداق بولۇپ كەتكەن. مانا بۇ ئاندا بىر نەرسىگە يەتتى ماڭا، مانا ھاۋازىن، مانا ئولجىلىرىنىڭكى. مانا ئىنسان ئولجىلىرىدىن ماڭا يەتكەن مانا مەزمۇنچۇ مۇشۇ دەپ، مانا ئىبن شىھابچۇ مۇشتاق دەپتۇ. ئۇرۋىدىن رىۋايەت قىلىپ. ئىبن شىھاب، مانا مۇھەممەد ئىبن شىھاب ئاشۇ ھېلىقى ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ ئوغلىغا مۇشتاقچۇ دەپ بېرىپتۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇمۇ بىر ھەدىس. نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى: يا رەسۇلۇللا، نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئۆمەر. ئۇ ۋاقىتتاكى بىز ھۇنەين ئۇرۇشىنى قايتىپ ئىدۇق. سورىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر نەزىرنىڭكى، ئۇ نەزىرنىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرىدە شۇ قىلغان بىر نەزىرى باركەن. يەنى مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن. مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن قىلغان بىر نېمىسى باركەن، نەزىرى باركەن. ئەمدى ھۇنەين ئۇرۇشىدا قايتتى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەمدى مەككىگە قايتىدۇ ئەمدى. شۇ ھۇنەين دېگەن، ئەمدى مەككىنىڭ جەنۇب تەرىپىدە بولغاندىكىن، مەدىنە مەككىنىڭ قانچىسى تەرىپىدە؟ شىمال تەرىپىدە. شۇ قايتقان ۋاقىتتا مەككىدىن ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر شۇ چاغنىڭ ئۆزىدە دەيدىغان بىر ئىش باركەن. جاھىلىيەت دەۋرىدە جەزمەن بىر ئىشنى قىلىپ قالسام، مەن بىر كۈن شۇ ئېتىكاپ قىلىمەن دېگەندەك بىر گەپنى شۇ نەزىر قىلىدىكەن. نەزىر دېگەن شۇ، ئەسلى ئۆزى ۋەدە بېرىدۇ. ئەگەر ئاللا تائالا ما ئىشنى ماڭا مۇنداق قىلىپ قالغان بولسام، يا كېسەلدىن ساقىيىپ قالغان بولسام، يا شىپا بەرسە، يا ما ئىشىم ئوڭشىلىپ قالسا، ياكى بولمىسا دۈشمەن، ئەسكى بىر ئىش. بۇنىڭ قارشىلىقىدا جەزمەن بىر ئىش قىلىمەن. يا ناماز ئوقۇيمەن، يا قۇرئان ئوقۇيمەن، يا روزا تۇتىمەن، يا پۇل بېرىمەن دەپ كۆڭلىدە رەسمىي بۇ ئادەم ئۆزى كەسكىنلەشتۈرۈپ بۇنى ئاغزى چىقىرىپچۇ دەيدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نەزىر دەيمىز. مۇشۇ سوراپتىكەن. سورىغاندىن كېيىن، يەنى، ئېتىكاپنى سوراپتىكەن، دەيدۇ. ئېتىكاپىن دېگەن، نەزىرىندىن بەدەل. يەنى ئېتىكاپنى سوراپتىكەن، نەزىر دېگەن ئېتىكاپ قىپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆمەرنى ئۇ نەزىرگە ۋاپا قىلىشنى بۇيرۇپتۇ. سەن جاھىلىيەت دەۋرىدە ئاشۇ قىلغان، ئاشۇ نەزىرىڭ ئاشۇنداق بولسىمۇ، سەن ئەمدى مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىنمۇ تېخى شۇنداق ئىشقا تېخىمۇ مەن ۋاپا قىلىشىڭ كېرەك، دەپ ئۇنى ۋاپا قىلىش بۇيرۇپتۇ. دېدى ئۇلارنىڭ بەزىسى، يەنى ھامماد، ئەييۇبتىن ئەييۇب بولسا، ناپىدىن ناپى بولسا، ئىبن ئۆمەر. ئەمما رىۋايەتنىڭ ئۆزىدە ما يەنە گەپ قوشا يۇقىرىقى سەنەدنىڭ ئۆزىدە ئەييۇب ناپىدىن، ئۇنىڭدىن كېيىن ھامماد ئىبن زەيد. مانىڭدا. مانىڭدا ھامماد ئىبن زەيد، ئەييۇبتىن ئەييۇب، ناپىدىن ناپىدىن ئۆمەر. مانىڭدا ھامماد ئىبن زەيد، ئەييۇبتىن ناپىدىن جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ياك، ئەييۇب، يەنى ئەييۇبتىن دەيدۇ ئانىڭدا. ئەييۇبنىڭكى ئۇستازى مەمەر. مانىدا ئەييۇبتىن ھاممادكەن. يەنى مايا كەلگەن ئىككى ئادەم ئايرىلىپ كېتىدىكەن. يەنە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى جەرىر ئىبن ھازىم، ھامماد ئىبن سەلىمە، ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن، ئىبن ئۆمەر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان دەپ. بۇ بىر شۇ ھەدىسنىڭكى مەتنىنى رىۋايەت قىلغان بىر نېمىسى بۇ، سەنەدى. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى قاتادە. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھۇنەيبىيە. ھۇنەين يىلىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ شۇ يەنى ھاۋازىن ۋە سەقىپ قەبىلىسى ئۇرۇشىمىز دەپچۇ مەككىدىن شۇ چىقتۇق. ئۇ ۋاقىتتاكى بىز ئۇچقۇچۇدۇق. يەنى ئۇلار بىلەن ئۇرۇشىمىز دەپ مەيدان، ئۇرۇش مەيدانى شۇنداق قىلىۋىدۇق. بولدى، مۇسۇلمانلار ئۈچۈن باشتا بىر جاۋلىنىش بولدى. جاۋلان. يەنى مۇسۇلمانلار تۇنجى قېتىم ئۇلارنىڭ ئۈستىدە شۇ ۋاي دەپ بىراقلا نېمە قىلدى؟ غەلىبىچۇ قىلدى. شۇ بىلەن كۆردۈم مەن مۇشرىكتىن بولغان بىر ئادەمنى، جەزمەن مېنى ئالىي يوقتۇ، بۇ ئادەم مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۈستىگىچۇ چىقىۋەتتى دەيدۇ. چىقىۋالغاندىن كېيىن ئارقىدىن كېلىپ مەن ئۇ ئادەمنى، مۇشرىكنىڭ ئۆزىنى، ئۇنىڭ ئارقىسىدىن مەن ئۇنىڭكى گەدىنىنىڭكى ھېلىقى ھەبل دەيدۇ، ھېلىقى ئاساس نېمىسىگە چىگىپ تۇرغان مۇنداق نېمىسى، ئاشۇ يەرگىلا نېمە قىلدى، مەن قىلىچ بىلەن ئۇردۇم دەيدۇ. قىلىچ بىلەن ئۇردۇم. شۇنىڭ بىلەن كېسىۋەتتىم مەن ئۇ ئادەمنىڭكى دىرئىسىنى. يەنى چېپىپ بارغان ئاشۇ تۈمى، مۇنداق كىيىۋالغان تۈمىنى بار، ھېلىقى قېلىن تۈمى چاپانى نېمە، ئۇنى كېسىۋەتتىم. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى بۇ ئادەم، بۇ مۇشرىك ماڭا، ئەمدى قىلىۋاتقاندىن كېيىن ئاشۇ ئالدى يامانكەن بۇ ھېلىقى نېمە، قاۋۇل. شۇ ئالدىنى قىلدى. ئالدىنى قىلىپ مېنى بىر سىقتىكى دەممە. بىر سىقتىكى تاپتىم مەن، بۇ سىقىشنىڭ ئۆزىدىن ئۆلۈمنىڭ پۇرىقىنى تاپتىم. تاس قالدىم مەن ئۆلگىلى دەيدۇ. شۇنداق ئاشۇ جان ئاچچىقىدا بار جان بىلەن ھەم سىقىدى يا ئەمدى. سىققاندىن كېيىن تاس قالدىم دەيدۇ مەن. مەن ئۆلۈپ قالغىلى دەيدۇ. مۇشۇنداق بولدۇم دەيدۇ. ئاندىن كېيىن بۇنى ئۆلۈمچۇ تاپتى. ئۆلەي دېگەن ۋاقتىمىزدا ئادەم رەسمىي جان كىرىپ ئاشۇ ھېلىقى تولغىنىپ ئاشۇنداق كەلدى يا، شۇنداق بىر ئىش بوپتىكەن ئەمدى. شۇڭا بۇنى مېنى قويۇۋەتتى دەيدۇ. قويۇۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا قوشۇلدۇم دەيدۇ. يەنى قېچىپ كېتىپ، ئىككىنچى قېتىم، بىرىنچى قېتىم ئۇرۇش ئىكەن. ئەمدى كېيىن ئاندىن كېيىن بۇلار ئولجا ئالىمىز دەپ يۈگۈردى يا، يۈگۈرۈپ قېچىپ ئۆزى ئۆزىگە. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن بىللە ماڭدىم دەيدۇ. دېدىم مەن، نېمە ئادەملەرنىڭ ئەھۋالى؟ نېمە ئۈچۈن بۇ ئادەم قېچىپ كەتتى بۇ يەردە؟ دېسەم، ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، ئەمرۇللاھ ئەززە ۋە جەل. مانا بۇ ئىشمۇ ئاللانىڭكى نېمىسى، ئۇ تەقدىرى. قانداقكى ئۇلار، مانا ئۇ كاپىرلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، مانا ئۇلارنى يوق قىلىپ، ماشۇنداق قىلغاندەك، مانا ھازىرقىدەك ئۇنى غەلىبە قىلاي دېگەندەك، بۇنىڭكى ئەكسى بولغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى مەغلۇپ بولۇشىنىڭ ئاللانىڭ تەقدىرى، ئىشى بۇ. ئاندىن كېيىن قايتتىلار ئۇلار. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئاندىن كېيىن ھېلىقى دېگەندەك، ئاشۇ قىچقىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەندىكى، ئاندىن كېيىن بۇلار قېچىپ كەتكەن يەردىن ئۇ يەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىغا چۈشۈپ كەلدى. ۋە ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ئاشۇ تۆگىسىنىڭ ئۈستىدە، قېچىنىڭ ئۈستىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئۆلتۈرسە بۇ ئادەم قەتلنى، يەنى ئۆلەي دېگەن ئادەم ياكى ئۆلتۈرۈلمەكچى بولغان، كەلگۈسىدىكى ئۆلتۈرۈلمەكچى بولغان كاپىرنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، شۇ ئادەم ئۈچۈن، مانا ئۇ ئادەمنىڭكى شۇ ئۆلتۈرگەنلىك، كاپىرنى ئۆلتۈرگەنلىكنىڭ ئۈستىگە بىر ھۆججىتى باركەن. مەن ما كاپىرنى ئۆلتۈردۈم دەيدىغان بىر دەلىلى باركەن. ئۇ چاغىمىزدا بۇ ئادەمگە شۇ ئۆلتۈرۈلگەن كاپىرنىڭكى ئۇچىسىدىكى بارلىق مال-مۈلكىنىڭ ھەممىسى شۇ ئادەمنىڭ بولىدۇ، دېدى. سەلەب دېگەن شۇ، يەنى ئۇچىسىدىكى مال-مۈلۈك. دېگەندىكىن، پەيغەمبەر دېگەندىكىن، ئۇنداق بولغاندا دېدىم، كىم ماڭا گۇۋاھلىق بولا؟ مەن كىم بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى، يالغۇز، باشقا ئادەم يوق. ئاندىن كېيىن ئولتۇردۇم. يەنە دېدى پەيغەمبەر، ئاندىن دېدى بۇ نېمە؟ مانا بۇ ھېلىقى ئەبى قاتادە. ئاندىن دېدى پەيغەمبەر، يەنە يۇقىرىقى گەپنى يەنە شۇنداق دېدى. دېگەندە يەنە تۇردۇم. يەنە تۇرۇپ دېدىمكى، كىم ماڭا گۇۋاھچى بولىدۇ يەنە كاپىرنى ئۆلتۈرگەنلىككە؟ دېدىم، يەنە ئولتۇردۇم. ئاندىن كېيىن دېدى يەنە ئەبۇ قاتادە، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، مېنى يۇقىرىقى گەپنى ئوخشىدى. شۇنى يەنە تۇردۇم، يەنە دېدى پەيغەمبەر، ئاندىن كېيىن دەپتۇ. ما لەكە يا ئەبا قاتادە؟ نېمە بولدى ساڭا؟ بىردەم قوپىسەن، بىردەم تۇرىسەن، بىر نەرسە دەيسەن، نېمە دەۋاتىسەن؟ بۇ نېمە بولدى دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر خەۋەر بەردىمكى، پەيغەمبەر خەۋەر بەردىم. خەۋەر بېرىپ دەپ تۇرسام، دېدى بىر ئادەم، راست دېدى. ما ئادەم راست بىر كاپىرنى ئۆلتۈردى، يۈز يالغۇز. ئۇنداق بولغاندىكىن ئۇ راست دېدى. بۇ كاپىرنىڭكى مانا ئۇچىسىدىكى مال-مۈلۈك مېنىڭ قېشىمدىدۇر. سەلەبەدە سالدۇرغان مال-مۈلۈك دېگەن گەپ مېنىڭ قېشىمدا بار دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم دەپتۇ. فەرزىھى مىننى دەپتۇ. سەن بۇ ئەبۇ قاتادە مەندىن رازى قىلىۋاتساڭ. مانى مەن ئالدىم، مەن ئېلىۋالدىم، مەن ئالمىغانتى. بۇ ئۆلتۈرگىنى مۇشۇ. ئەمما بۇنى مەندىن ئېلىۋالماي، بۇنىڭكى ئورنىغا ئەبۇ قاتادىغا باشقا نەرسە بېرىپ ياكى ئۇنى رازى قىلىپ، بوپتۇ، ما ئېپتۇ دەپ مۇشۇنداق قىلىۋاتقىنا دەپتۇ بۇ ئادەم. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، لا ھاللا، ياق، ھەي، ئاللا بىلەن قەسەم، ھا دېگەن، ھەي دېگەن گەپ، تەنبىھ. ياق، ھەي، ئاللا بىلەن قەسەم، ھا، خاتا ئىش قىلغاندىكىن. ئىزەن لا يەئمىدۇ ئىلە ئەسەدىن مىن ئۇسۇدىللا يقاتل عن الله ورسوله فيعطيك سلبه دەپتۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ. ياق، ھەي، ئاللا بىلەن قەسەم. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى مەقسەت قىلمايدۇ. مېنى ئاللانىڭكى يولۋاسلىرىدىن بولغان بىر يولۋاسقا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، مەقسەت قىلمايدۇكى، ئۇرۇشقان ئىدى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەپ. ئۇرۇشقان ئىدى، شۇ ئادەمنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، مەقسەتچۇ قىلمايدۇ. مانا، ئاللا، ئاللانى دەپ ئۇرۇشقان يولۋاس رەسمىي ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلسا، ئاندىن كېيىن نېمە قىلمايدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا ئادەم، ما ئۆلتۈردى، مانىڭكى، ئاغا ئۆلتۈرگەن كاپىرنىڭكى مال-مۈلكىنى مەن ئالىمەن دېگەن گەپ شۇ، ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنداقچۇ قىلمايدۇ. ئاندىن كېيىن ساڭا بېرىدۇ ئۇ نېمىنى؟ ساڭا ئۇ ئۆلتۈرگەن، ھېلىقى باتۇر ئۆلتۈرگەن كاپىرنىڭكى ئولجىسى ساڭا بېرىدۇ، ئاشتاق بولامدا؟ ئۇنداقچۇ بولمايدۇ. ئۇنى ئۇرۇشقاننى ئاقىسۇن. سەن ئۇرۇشالماي تۇرۇپ، ئاندىن كېيىن سەن ئارقىدا كېلىپ، شۇنداقلا كېلىپ ئېۋال، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. ياق، ھەي، ئۇنداقچۇ بولمايدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام راست ئېيتتى. بەر ئۇنى ئەبۇ قاتادىغا دەپتۇ. شۇنىڭ بىلەن مېنى فأعطاني، ھېلىقى ئادەم ماڭا ئۇ نەرسىنىچۇ بەردى. شۇنىڭ بىلەن سېتىۋالدىم مەن شۇ ئالغان، شۇ كاپىرنىڭ ئۇچىسىدىن، مال-مۈلكىنىڭ ئۆزىدىن ئالغان نەرسىنىڭكى باراۋىرىگە بىر باغچىنى، مانا بەنى سەلىمە قەبىلىسىدىن. مانا مەدىنىگە بارغاندىن كېيىن بەنى سەلىمىنىڭكى قەبىلىسىدىن بىر باغچە، باغ باركەن. شۇنىچۇ سېتىۋالدىم. شۇ بۇ جەزمەن بۇ ئولجا، مانا بۇ مال، بۇ باغ، مانا ئىسلامدا تۇنجى قېتىم مېلىمنى ئەسلى قىلغان، مانا نېمە ئۇ؟ مالنىڭ بىرىنچىسى مۇشۇ، دەپتۇ. مانا تەئەسسەلتۇ دېگەن گەپ، يەنى ئەسلى دېگەن گەپ، يەنى ئۇنى ئەسلى قىيمەت تۇرۇش قىلغان مالنىڭكى بىرىنچىسى مۇشۇ. يەنى ئىسلامدا، ئىسلام دىنىغا كىرىپ، شۇ چاغدا ئۇرۇشۇپ بىرىنچى قېتىم مانا ئولجا ئېلىپ، ئۇنىڭكى قارشىلىقىدا مانا ئاشۇ ئالغان باغنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا مۇسۇلمان بولۇپ، بىرىنچى قېتىم ئاشۇ ئالغان قىيمەت تۇرۇش شۇ، شۇ. ئەسلى قىلىپ ئالغان مال ئاشۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن تەدرىجىي ھالدا بۇنى ئاساس قىلىپ قالغىنىچە كۆپەيدى. يەنى بۇ چوڭ بىر باغكەن، بۇ نېمە بار؟ شۇ خورما بىر نەرسە كېرەكنىكى. شۇنى دەيدۇ. دەپ، مانا مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. دېگەندىكى بۇ گەپمۇ مانا نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. ۋە دېدى لەيس. ھەدىس بايان قىلىپ ماڭا يەھيا ئىبنى سەئىد، بۇ كىشى بولسا ئۆمەر ئىبنى كەسىر ئەبلەھتىن. بۇ كىشى بولسا ئەبى مۇھەممەد، مانا ئەبى قاتادىنىڭ مەۋلاسىدىن. شۇنداق دەپ جەزمەن ئەبى قاتادا رەزىياللاھۇ تائالا دېدى. مانا ھۇنەين ئۇرۇشى بولغان كۈندە قارىدىم مەن، مۇسۇلمانلاردىن بولغان بىر كىشىگە قارىدىم. بۇ ئۇرۇشۇۋاتىدۇ، مۇشرىكتىن بولغان بىر كىشى بىلەن نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇرۇشۇۋاتىدۇ. ۋە يەنە بىرسى بار، ۋە يەنە بىرسى مۇشرىكلاردىن بولغان، مانا يەنە بىرسىنىڭ ئۆزى قانداق قىلىۋاتىدۇ؟ ئۇنى ھىيلە ئىشلىتىپ، ئۇنداق قىلىۋاتىدۇ، شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭ ئارقىسىدىن ئۇنى ئۆلتۈرىمەن دەپ. ئۇ بار شۇ مۇشرىكتىن ئۇنىمۇ ئۆلتۈرىمەن دەپ، ئاشۇنداقچۇ قىلىۋېتىپتۇ دەيدۇ. يەنە بىر مۇشرىك. خەتەرلەن، يەنى ھىيلە ئىشلىتىپ مۇشۇنداق قىلىۋېتىپتۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن ئالدىردىم دەيدۇ، ئۇنى ئۆلتۈرىدىغان ئاشۇ كىشىنىڭكى ئۆزىگە ھىيلە ئىشلەتكەن، ئاشۇ كىشىنىڭ ئۆزىگە نېمە قىلدىم، ئۇنىڭغا مەن نېمە قىلدىم، ئۇنى ئاتىدىم. يەنى ئۇنىڭغا مەن نېمە قىلدىم؟ ئالدىردىم. بولۇش مەن يۈگۈرۈپ، ئاشۇنداق نېمە قىلدىم، ئۇنى مەن ناھايىتى ئىتتىكچۇ، ئاتلاپچۇ ماڭدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن كۆتەردى ئۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى، مەن ئۇرىمەن دەپ. مەن ئۇرىمەن دەپ قولىنى شۇنداق كۆتۈرۈپتۇ، مەن ئۇردۇم، مەن ئۇنىڭ قولىنى ئۇرۇۋەتتىم دەيدۇ. شۇنى كېسىۋەتتىم قولىنى دەيدۇ. مانا مۇنداق دەپتۇ. ئاندىن كېيىن تۇتتى ئۇ مېنى، تۇتتى، شۇنىڭ بىلەن مېنى قۇچاقلىدى، بىر قۇچاق ناھايىتى قاتتىق سىقتىكى، ھەتتاكى قورقۇپ قالدىم دەيدۇ، ئۆلۈپ كېتىمەنمىكىن دەپ. ئاندىن كېيىن بۇ قويۇۋەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن قويۇۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ سىقىلىش ئۆزى نېمە قىلدى؟ مەندىن ھېلىقى سىقىلىش نېمىسى يېشىلدى دەيدۇ. ۋە ئىتتىردىم مەن ئۇ ئادەمنى، ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈردۈم دەيدۇ. قولىنى كېسىۋېتىپ، ئاشۇ ئۆلەي دېگەن ۋاقىت يەنە بىر قېتىم، يەنە بىر ئۇرۇپتىكەن، شۇ ئۆلتۈردۈم دەيدۇ. ۋە مەغلۇپ بولدى مۇسۇلمانلار ۋە بۇلار بىلەن بىللە مەنمۇ نېمە قىلدىم؟ مەغلۇپ بولدۇم. يەنى بىرىنچى قېتىم بولغان، ئىككىنچى قېتىم مۇسۇلمان قېچىپ كەتكەندىكىن ئولجىنى دەپ، ئاندىن ئىككىنچى قېتىم مۇسۇلمانلار غەلىب، مەغلۇپ بولدى يەنى. باشتا غەلىبە قىلىپ، ئىككىنچى قېتىم كاپىرلار ئاشتاق قىلدى. شۇنداق قىلسام، ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىللە ئىكەن ئادەملەرنىڭ ئىچىدە. دېدىم مەن ئۆمەرگە، نېمە ئادەملەر ئاۋۋال نېمە ئۈچۈن قاچىدۇ؟ دەپ ئاچچىق دەپتۇ دېگەندىكىن، ئۆمەر رازىياللاھۇ تائالا دەپتىكى، ئەمرۇللا. بۇمۇ ئاللانىڭ بىر ھۆكمى. يەنى ئىبرەت دېمەكچى. ئاللانىڭ ھۆكمى نېمە بۇ؟ قازاسى، يەنى قەدىرى. يەنى ئۇنى نېمە ئېيتتى؟ باشتا بىزنىڭ سانىمىز جىق. ئۇنداق بىز ئۇنى جەزمەن غەلىبە قىلىمىز، دېدى. يەنە بىرسىگە ئاندىكى بۇلار ئۇرۇشنى دېمەي، پۇلنى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلىڭ دېگەن شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇرۇش قىلىمىز دېگەندىن كېيىن غەنىيمەت ئەسلى ئەمەستى. بۇنىڭ ئۈچۈن كەتتى. بۇمۇ ئاللانىڭ نېمىسى بولدى، تەقدىرى بولدى دېدى. ئاندىن كېيىن مانا قايتتى ئادەملەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا قايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆلتۈرگەن ئادىمىنىڭكى ئۈستىگە بىر ھۆججەتنى تۇرغۇزسا، مانا ئۇ ئادەمگە شۇ ئۆلتۈرگەن كاپىرنىڭكى مانا مال-مۈلكى، ئۇچىسىدىكى مال-مۈلكىچۇ بولىدۇ دېدى. شۇ بىلەن تۇردۇم مەن، مانا ھەر ئاينى تەلەپ قىلىمەن، ھېلىقى مېنىڭكى ئۆلتۈرگەن ئادىمىمنىڭكىگە بىر ھۆججەتنى تەلەپ قىلىمەن. كىم مېنىڭكى بولىدۇ دېدى. مەن كۆرمىدىم، مەن ھېچقانداق بىر ئادەم ماڭا گۇۋاھلىق بېرىدۇ. شۇنىڭ يەنە ئولتۇردۇم. ئاندىن كېيىن ئاشكارا بولدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇيرۇقىنى، مانا، ئاندىن كېيىن مەن ئۈچۈن ھېلىقى بىر ئىش نېمە بولدى، يەنە ئاشكارا بولدى. يەنە دېدىم مەن، شۇ ئادەمنىڭكى ئىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن دېدىم. مانا بۇ ئادەمنىڭ ئىشى، يەنى كاپىرنىڭ ئاشتا ئۆلتۈرگەن ئىشىنى، مانا ئاشتا مۇشتا بولدى دېگەن ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى بىر ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئولتۇرغان كىشىلەردىن بىر ئادەم دېدىكى، سلاھۇ ھازال قاتىل ئەللەزى يەزكۇرۇ ئىندى. مانا ما ئادەمنىڭكى قورالى كى دەيدۇ بۇ قاتادا، ئۇ مېنىڭ قېشىمدىدۇر. ئىندى خەۋەر. مېنىڭ قېشىمدىدۇر. مەن ئالدىم ئۇنى دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى سەن ما ئادەمدىن مەن نېمە قىلىۋاتقىن، بۇنى رازى قىلىۋاتقىن دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندە دېدى ئەبۇ بەكرى، كەللا، ياق، ئۇنداقچۇ بولمايدۇ. مانا بەرمەيدۇ. مانا بۇ مالنى ئۇ مالنى ساڭا ئۇ ئادەمگىچۇ بەرمەيدۇ. بېرىشكىچۇ بولمايدۇ. مانا، سۇبەيئۇن مىن قۇرەيشىن ۋە يەدەئۇ ئەسەدەن مىن ئۇسۇدىللا يۇقاتىل ئەنىللا ۋە رەسۇل دەپتۇ. ئايا سۇبەي. سۇبەيئ دېگەن شۇ ھېلىقى بىر كىچىككىنە بىر ھايۋانكەن، ناھايىتى ئاجىز. ياكى بولمايدۇ، ئاشۇ يەرنىڭ تەكتىدىن چىقىدىغان يېڭى بىر ناھايىتى ئاجىز چىقىدىغان بىر نېمە باركەن، ئۆسۈملۈك. بۇنىڭ ئىسمىنى ئۇسەيبىخ دەيدىكەن، سۇبەي. شۇ دېگەن گەپ. ئايا، بىر سۇبەي، يەنى سەندەك ئاجىز ئادەم دېمەكچى. سەندەك بىر ئاجىز ئادەم قۇرەيشتىن بولغان بىر ئادەم ئالامدا بۇنى ۋە تەرك ئېتىدۇ. ئۇ ئاللانىڭكى يولۋاسلىرىدىن بولغان بىر يولۋاسنى تەرك ئېتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەپ ئۇرۇشقان ئادەمنى تەرك ئېتىپ، قۇرەيش قەبىلىسىدىن چىققان سەندەك بىر ئاجىز بىر ئادەمگە ئۇنداق ئانىدەك ئۇرۇشۇپ، ئۇنى ئۆلتۈرۈپ قىلالماي، ئاخىرىدا سەن موققىدە ئۇنىڭ ئېگە بولۇپ، مۇشۇنداق ئىشچۇ بولامدۇ؟ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى بۇ نېمە قاتادا. شۇڭا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا ئادا قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ مالنى ماڭىچۇ ئادا قىلىپچۇ بەردى. سېتىۋالدىم مەن بۇ مالنىڭ قاتارىغا بىر خىراپنى. خىراپ دېگەن گەپنىڭ ئۆزى مېۋە تېرىش دېگەن گەپ، مېۋە تېرىش دېگەن كۈز ۋاقتى بولىدۇ. بۇ ئېتىبارەن باغ دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن بولدى بۇ مال، مانا ئىسلامدا تۇنجى قېتىم ئەسلى يىغىلغان مالنىڭكى بىرىنچىسى مۇشۇ بولغان بولدى، دەپ، مانا قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ ھۇدەين ئۇرۇشىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشلارچۇ بولغان، دەيدۇ ئەمدى. بابۇ غەزۋەتى ئەۋتاس. بۇ ئەۋتاس دېگەن جايدىكى بولغان ئۇرۇشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ ئەۋتاس، بۇ ھاۋازىن، ھېلىقى ھۇنەين قەبىلىسىنىڭكى ھۇنەي دېگەن جايغا يېقىنراق بىر جاينىڭكى ئىسمى ئەۋتاسكەن. شۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ ئەۋتاس دەپچۇ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتىلىدۇ. يەنى ھاۋازىن، مۇشۇ ھاۋازىن قەبىلىسىنىڭكى يۇرتىنىڭكى يېقىنراق بىر جاينىڭ ئۆزىدە بولغان بىر جاينىڭ ئىسمىنىڭكى ئۆزىنى ئەۋتاس دەيدىكەن. بۇ ۋەتەسنىڭ جەمئىسى، ۋەتەس دېگەن قىزىپ كەتتى دېگەن گەپ، ئەۋتاس دېگەن قىزىپ ئوت كەتتى دېگەن گەپ بولىدۇ. شۇ يەرنىڭ ئىسمىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەۋتاس دېگەن جايدا بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇش بولغاندىن كېيىن، ئۇلار مۇشۇ يەردە قېچىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭ بىر تۈركۈمى شۇ ھاۋازىن قەبىلىسى تەرەپكە مېڭىپتىكەن. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قوغلاپ بېرىپ، ئاشۇ يەردە قانداق بولۇپ، ئاشۇ يەردە ئۇچۇقۇشۇپ كەپتىكەن. ئۇچۇقۇشۇپ ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇلارنى مېنى ئەۋەش كەلتۈرۈپ، شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە بولغان بىر ئۇرۇش بار. شۇ ئۇرۇش، مانا ھۇنەيننىڭكى ئىش بولغاندىن كېيىنكى ئارقىدا بولغان نېمە ئۇ ئۇرۇش. شۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۇنەين ئۇرۇشىدىن مانا پارىغ بولۇۋىدى. ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبا ئامىر دېگەن ئادەمنى ئەسكەرنىڭكى ئۈستىگە قوماندان قىلىپ، ئەۋتاس دېگەن جايغىچۇ ئەۋەتتى. ئەبا ئامىر دېگەن بىر ئادەم باركەن، بۇ قوماندان قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ قېتىم ئۇرۇش سەن قوماندان بولىسەن دەپ بىر قانچە ئادەملەرنى بىللە ئەۋەتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇچۇقۇشۇپ قالدى. بۇ ئەبۇ ئامىر دۇرەيد ئىبنى سەممە دېگەن ئادەم بىلەن ئۇچۇقۇشۇپ قېپتۇ. ئەمما ئۇمۇ قېچىپ كېتىپتىكەن-دە، ئۇ دۇرەيد ئىبنى سەممە دېگەن، ھېلىقى مالىك ئىبن ئەۋفنى نەسرى دېگەن ئادەمنىڭكى مەسلىھەتى 160 ياشقا كىرگەن ئادەمكەن. شۇ ئادەم شۇ ياققا قېچىپ كەتكەن، شۇ يەردە ئۇچۇقۇشۇپ قېپتۇ. ئۇچۇقۇشۇپ قالغاندىكىن شۇنىڭ بىلەن ئۆلتۈرۈلدى، دۇرەيدنىچۇ ئۆلتۈرۈلدى. ئۇمۇ بىر چوڭ قوماندان ئەنە. ئۇ 160 ياش قېرى، ئەمما بەك تەجرىبىلىككەن. بۇ شۇ ۋاقىتتا ئۇرۇشتا بۇ ئۆلتۈرۈپتۇ ئەمدى. ئۆلتۈرگەن ئادەم كىم ئۇ؟ بىرسى يەنە بىر ساھابە، يەنە بىرسى يەنە دەپتۇ، ئىختىلاپ باركەن. شۇڭا ئاللا تائالا بۇ دۇرەيدنىڭكى بۇ ساھابىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ مەغلۇپچۇ قىلدى. ئۇنى قېچىپ كەتتى. ئۇنىچۇ ئۆلتۈرۈپ، ئۇنىمۇچۇ مەغلۇپچۇ قىلدى. دېدى ئەبۇ مۇسا، ۋە ئەۋەتكەن ئىدى مەن بىلەن، مېنى ئەبۇ ئامىر بىلەن بىللىچۇ ئەۋەتىپتىكەن. شۇ قوشۇندا مەن باردىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاتتى ئەبۇ ئامىر، ئېتىلدى. ئەبۇ ئامىرغا، ئەبۇ ئامىرنىڭ تىزىغا يىراقتا بىر ئوق ئېتىپتۇ. ئوق، يەنى ئوقچۇ تىزىغا تېگىپتۇ-دە. تەگكەندىن كېيىن مېنى ئاتقان ئىدى، بۇنى جۇشەمى دېگەن قەبىلىسى بولغان بىر ئادەمچۇ ئېتىپتىكەن، بىر ئوقنى. شۇنىڭ بىلەن بۇ جۇشەمى دېگەن ئادەم بۇ ئوقنى شۇ ئەبۇ ئامىرنىڭكى تىزىغىلا، ئۇ يەرگە ئىسابەت، تىزىغا يەتكۈزۈپتىكەن. سابىت قىپتىكەن. تىزىغىلا يەتكۈزۈپتۇ. شۇنىڭ بىلەن يەتتى بۇ، يەتتىم مەن شۇ ئەبۇ ئامىرنىڭ قېشىغا يەتتىم. چۈنكى تاغىسى ئىكەن ئەبۇ مۇسانىڭ. دېدىم مەن، يا ئەممى، سىزنى كىم ئاتتى؟ ئوق يا ئاتتى دېسەم، ئىشارەت قىلدى. فەئەشارە ئىلا ئەبى مۇسا. شۇڭا ئىشارەت قىلدى بۇ ئەبۇ ئامىر، ئەبۇ مۇسا ئىشارەت قىلىپ دېدىكى، زاكە قاتىلى لەزى رامانى. مانا ئاشۇ، مانا مېنى ئاتقان، ئاشۇ ئوق ئاتقان، ئاشۇ قاتىلىمچۇ ئاشۇ، دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن ئۇ ئادەمنى نېمە قىلدىم؟ مەقسەت قىلدىم. مەن ئۇنى قىلدىم. مەن ئۇ ئادەمنى يېتىشىۋالدىم دەيدۇ. مانا ئۇ ئادەم مېنى كۆرۈۋىدى، ئۇ ئارقىلاپ قاچتى دەيدۇ. ئارقىلاپ نېمە قىلدى؟ قاچىپ كەتتى، مېنى ئۆلتۈرگەن دەپ. شۇ ئۇنى ئەگەشتىم. ۋە قىلدىم مەن، دەيمەن ئۇنىڭغا، ھايا، ھايا قىلمامسەن، ھەي، ھايا قىلمامسەن، ھايا شۈك تۇرمامسەن، دېدىم دەيدۇ. شۇڭا دېگەندىكى ما گەپ غۇرۇر تېگىپ ئۇ كاپىرنىڭما، شۇڭا يىغىلدى دەيدۇ قېچىشتىن. يىغىلغاندىن كېيىن شۇڭا فەختەلەپنا زەربەتەين. بىز سەي. شۇڭا ئىختىلاپ قىلىشتۇق، بىز مانا قىلىچ بىلەن ئىككى قاتار ئۇرۇشنى. ئۇمۇ ئۇمۇ ئۇردى، مەنمۇ ئۇردۇم. ئىختىلاپ دېگەن شۇ. بىر-بىرسى ئۇرۇشۇپ باشلاپ چوق قىلىشتۇق. شۇڭا ئۇنى ئۆلتۈردۈم دەيدۇ. ئۇنى ئۆلتۈرۈۋەتتىم. ئاندىن كېيىن ئەبى ئامىرنىڭ قېشىغا دېدىم. مانا ئاللا تائالا سېنىڭكى ئۆلتۈرگەن ئادەمنى ئاللا نېمە قىلدى؟ ئۆلتۈردى. دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئەبۇ ئامىر، تارتقىن سەن ما ئوقنىچۇ تارت. دېگەندىن كېيىن شۇڭا بۇ ئوقنى تارتتىم. تارتقاندىن كېيىن مانا شۇ ئەبۇ ئامىردىن سۇ ئېتىلىپ چىقتى دەيدۇ. نەزا دېگەن گەپ سۇ ئاشۇ بۇلۇقۇشۇپ چىققاننىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ئۇنى نەزا دەيدۇ. بىر سۇ بۇلۇقۇشۇپ چىقىپتۇ. ئەمدى ئۇ قارىغان چاغدا تىزغا رەسمىي ئۇ قاتتىق تېگىدى-دە، بەك قاتتىق تېگىدىغان ئوقكەن ئۇ. تىزنىڭكى نېمىسى ئارقا تەرەپ، ما تەرەپ ئۆتكەندىن كېيىن ئۇ يەردىن يىرىڭلاپ بىر قانچە ياكى قان بىر نەرسە چىقىپ، شۇ چىقىپ كەتتى دەيدۇ. دېگەندىكى دېدى بۇ ئادەم، ھەي، مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن دەپ، ھەي، قېرىندىشىمنىڭ ئوغلى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سالام دە. مەندىنچۇ سالام دە. ۋە دېگىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئۈچۈن ئىستىغپار ئېيتسۇن. ۋە مېنى دەپ مۇشتاقچۇ دېدى. شۇ ئۆلۈپ كەتتى، شۇ دېدى دەيدۇ. ۋە خەلىپە قىلدى بۇ ئەبۇ ئامىر مېنى، ھېلىقى ئادەملەرگە مېنى خەلىپە قىلدى. يەنى مەن قوماندان بولدۇم دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇردى بۇ ئادەم ئازراق ئاندىن ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئۆلۈپ كەتكەندىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا قايتىپ كەلدۇق. قايتىپ كەلگەندە كىردىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە ئىكەن، بىر كارىۋاتنىڭكى ئۈستىدىكى قۇم. قۇم بار، بىر كارىۋاتنىڭ ئۈستىدە يېتىپتىكى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈستىدە بىر كۆرپە باركەن. ئەمدى بەزى رىۋايەتلىرىمىزدە بۇ يەردە كۆرپە يوقتى، ما ئەلەيھى فىراشۇن دېگەن رىۋايەت بار. ئەسلى بۇ ۋە ئەلەيھى فىراشۇن بۇ ھېلىقى قۇم بار، ھېلىقى نېمىنىڭ بورىنىڭ ئۈستىدە ياتقان بولسا، ئۇ يەردە بۇ تۆۋەنكى دېگەندەك، ئۇ يەردە كۆرپە بولغان بولسا پېتىپ كەتمەيدۇ. بۇ يەردە شۇ لا دېگەن گەپ بولدى دېسە، ياق. بەزى ئورۇنلارنىڭ ئۆزىدە شۇلار بورا بولسىمۇ، ئۇ كۆرپە بولسىمۇ، قۇم بولغان ۋاقىت ئۆزىدە كۆرپىنىڭ ئۆزى بەك كونىراپ مۇشتاق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ بورىنىڭكى ئىزى چىقىپ كېتىدۇ دەپ مۇنداقچۇ دەيدۇ. جەزمەن مانا تەسىر قىلىپ مانا ئىز قالدۇرغان ئىدى. مانا ھېلىقى كۆرپىنىڭكى، ھېلىقى ياتاقنىڭكى، كارىۋاتنىڭكى قۇملىرى نېمە قىلغانتى؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىگە ۋە بېقىنىغىچۇ ئىز قالدۇرغان ئىدى. سىڭىپ ئىز چىقىپ كېتىپتۇ يېتىپ. ياتسا ئىز چىقىدۇ يا ئادەم ئۇنداق قىزىرىپ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ئۇرۇشتا، ئەنە مەن ئولجىنى ئالدىم، ئەكىڭلار ئالتۇن، كۈمۈشنى، ما يوتقا بىر نەرسىلەر دېمەپتۇ. دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇنداق ئالدى تۇرسا، ئۇنى ئۆزى ئالماي، مانا ئاشۇ ھالەتكە يېتىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا بىزنىڭ خەۋىرىمىزنى ۋە ئەبۇ ئامىرنىڭكى گېپىنى مەن شۇ دېدىم. ۋە دېدى، ئەبۇ ئامىر، دېگىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ماڭا ئىستىغپار ئېيتسۇن دېگەن گەپنى شۇ مۇشتاقچۇ دېدىم، دېدى. دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنىچۇ ئەكېلىشكە قىچىدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى، ئاندىن ئىككى قولىنى كۆتۈرۈپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممەغفىر لى ئۇبەيدىن ئەبى ئامىرى. ئى ئاللا، ئۇبەيد، ئەبى ئامىرنىڭ ئىسمى ئۇبەيدكەن، مۇشۇ ئامىر بولغان ئەبۇ ئۇبەيدكە شۇ مەغپىرەت قىلسا گۇناھىنى دەپ دۇئا قىلدى. ۋە كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قولتۇقىنىڭ ئاقلىقىنى شۇ كۆردۈم. ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، قىلسىلا بۇ ئادەمنى قىيامەت كۈنى مانا سېنىڭكى خەلقىڭدىن، ئىنسانلاردىن بولغان خەلقىڭنىڭكى ئەڭ جىقىنىڭ ئۈستىدىچۇ قىلسىلا، ئەڭ يۇقىرى مەرتىۋە بەرسىلە، دەپ دۇئانى شۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا دېدىم، ۋەلى فەستەغپىر دېدىم. مەن ئۈچۈن ئىستىغپار ئېيتىپ قويسىلا، مەن ئۈچۈن ئىستىغپار ئېيتسىلا دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھۇممەغفىر لى ئابدۇللا ئىبن قەيس زەنبەھۇ ۋە ئەدخىلھۇ يەۋمەل قىيامە مۇدخەلەن كەرىمەن دەپتۇ. ئى ئاللا، ئابدۇللا ئىبن قەيسكە نېمە قىلسا، ئۇنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسا، ئۇنى قىيامەت كۈنى ئەڭ ئېسىل جايغىچە كىرگۈزسىلە دەپتۇ. ئەبۇ مۇسانىڭكى ئىسمى ئابدۇللا ئىكەن. تەخەللۇسى ئەبۇ مۇسا. دېدى ئەبۇ بۇردا، بۇنىڭكى ئىككىسىنىڭ بىرى ئەبۇ ئامىر ئۈچۈن، يەنە بىرسى ئەبۇ مۇسا ئۈچۈن، دەپ دۇئانىڭكى ئىككىسىدىكى بىرى ئەبۇ ئامىركى ئىكەن. يەنە بىرسى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈنچۇ بولغانتى، بولدى، دەپ ئەبۇ بۇردا كېيىن ئاشۇ گەپنى شۇ دەپتىكەن ئەمدى. يەنى دېمەك، ئەۋتاس دېگەن ئۇرۇشنىڭ ئۆزىدىمۇ يەنە مۇشۇنداق ئەھۋاللار نېمە قىلغانتى، بولغانتى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.